ትነካይዶ ዘለና ቃልሲ ኩሉ መድያዊ ዲፕሎማሲያዊ ቃልሲ ፖለቲካዊ ምምሕዳራዊ ኣብ ገገሊኡ ብቁጠባ ኣቢልና ንገብሮም ነገራት ኣለዉ ኣብዚኦም ከም ሓደ ትሕጋዊ መስርሕ እውን ሓደ መቃለሲና ነገር እዩ ኩሎም እዚኦም ብምትእስሳር እዮም ዝኸዱ ሓደ በይኑ ፈሊኻ ፖለቲካ ንበይኑ ተተዓዊቱ ወይ ዲፕሎማሲ ንበይኑ ተተዓዊቱ ኣብ ዘብሎ ነገር የለን ማለት تعواتاينتنا زطراتر يكونن تقند قنيت زدلو كم زبل زتنسي كمن عوت زطراتر يكونن مالت ويد وديات بزبل بحبو انت يكونس مغنيات سلازلوي قدم كله تزحزنا يو علامه مالت تام مدرغص نطفوكم ينا ينطفئني كابزل لعله فتحوا علامه يلن زغنا يكون تغلقات تتقيلاس بهوتنا ينبر مثل الله سبك عز انسساق عز زيادة سبز بهالفطور بكل مدايو سلازي 3 شهر 4 شهر عامت صنح بهير سلاز دليلون يكون انقصل زلو قصالنتو خوحسيو منم طرطر يبلو فتحوا علامه زحازي سعريو زبل كل حساب يكون تخكلي بحال اي درجه تاريخنا زوريونسي تግራይ ተሳዒራ ይትፈልጥን ምስ ህዝቢ ትግራይ ዝገጠመ ንባዕሉ ህነ ምድሩ ክጠፍእ ተዘይ ኮይኑ ተሳዓረቱ ልዋን የለን ታሪክ ተጋሩኸም ክብርታትና ኣይግዛእን ባህላይነት ክብርታትና ወንሱ እዮም ዘሪዩ ካብ ዝኾነ ይኹን ንላዕሊ ብሉጽ መሪሕነት ኣለና ሕዚ ትግራይ ብዙሓት ጀጋኑ ነይሮም እሟላ ክንድና ኢሎሚ ጀጋኑ ኣጥሪያ ኣይትፈልጥን معت بانداتات كراخصوهم في التنين جن تناي قدم نتحدش امينو تحدشوهم بتنبار تامامينو تتفتيرو زلسين رجع قليل يكونن بحص ارغيزه بلوصات مراحتي خفريو زغالو لو غيزي سلازي بزي اتوم مخنيات عاوتنا زطراطر يكونن كمي غيرنا بوحد مسواتنت كند زكال كعب زحصره غيزي ايو كله ذات زنيه ابز خيدوزي غباراين حداغاين حزبناي او كيد مسلافن ولا كالين ولا حزب زبلاي اتخون غباراين حداغ مبعلوانا ناي تقالسي حزبي جن بحقاو نغرات كዓ كدغف خللو سلازي زي نقنق متكلاوي امنتنا وساني حزب ايو زبل بستفعلالي منقستاو مسرحات كعا خدقفت الله بفلاي كعا بالعلنة حق خدقفت الله زيادة ملو يخون تهزوز قورا من اللحظاتون عرينك يلو او كم زبالة وانات افتزن هنا يوم وائل تفعلالي هقرات تعبية طريقا زحزو العلنة حق خازلا لغبيلكا ويون معت خمد الله يخقبر فقيدكا موكم زبالة وان اتيخا خونه يخلن سلازي زي كم تزبالكو تاواج دحار حص ربيلنا خنري عينا او اوزملس كوينو جن بفلاي نازي مخنيات زخوننا تذكروا تقونكم تقطم كم حزب بحد شعي تراداد يلو حزباو منقسنا نابوت مملاس سلازي رد واترقما خا نايموت حيوت كعزميتهم لا نايموت حيوت نمنتاي ونياتو جزياو محدار أوج كوصي يخلن تفلتوا يخم سلازي نما سنكامو ماتيا توسن عمتنا يجزياو محدار يلكاتس نحو دحري خاصبو قال الله نايس غغر منغست يدل يزبل كوم ناله بزحات حجرات افريقيا قيمن تريفنين سلازي دحر مملاس زباو منغستنا تاواج وصيو تزتيلو ناب تغبرايا اتو الله اواج موص حدا غداي حدا عبي براخي جن حزب تمايطو ግልጽነት ክሕዝ ኣለዎ ባዕተን ማለት ብዙሓት ፖሊሲታት ብዙሓት ኣዋጃት ስቂሎም ተይተተግበሩ ዝተርፍሉ ምኽንያት ትንበዓልዋና ዝኾነ ህዝቢ ስለዘይማያየጠሎም እዩ ስለዚ እንድሕር ትንበዓልዋና ህዝቢ ዘይሒዝዎ ያው ተላሒዝ ካሞ ዳቂ ትርጉም የብሉን وصي نيرو كنداي وفيرم للو تاواجون كم تريوا ترجم سلازر الدواي
تايز أكل مرزز كم التولم سلاز فلتي سلاز يفزي تاقندي كل سب أو جزء ريح الله كتماي مهار بزي قدس بوحد جن تا بوليتيكا وترجمة تتغايل قاع تايا زي تقبر تايا صعبينا زبل محاز كدلي إيو مسلي قواني برعدن شبران جنوسايدرن مقاوريتاتون زينا سنة لبوناخنا نوصلنا زبل بيزيك نغري كلتاشان 10 سنة تذكروا تغنكم قدم ممصام وراء ايام نقدم ياو تز او كل جنوسايد كم زغبر شماشم موصيام عذاب قطري قمار رئسي تاب سيطان زغددو سياطن كم እና بلو خدهلو فتينم نحزب تግራይ سنة لبونو اندحر فريسكايو اندحر ديهلكايو كالي قليل سلازغونه اي تحق انتايو حزب تግራይ بلك لخعكاز سكون حزب يكونان ولا بولقا زغونه سم تيطلله بفلاي وسانه تنكف زدل تخينو كاو كبرتاتون تاريخون تلاعيلو اطليلو يزاتو كون يخل زي كون يخل فلفل حبريتو بدنب غيرو يچيك زغبر سلازي سنه لبونا نمنغع تواهيلو معات زمته بيليونز تمديوم معناته سبنت اللو توشتي ترقق نوات كبرتات مننت زحزه تقند زواغا زلو ابدن يلو ወይ ከፈተغيلو حزلو تግራዋይነቲ ግነት ትግራዋይነት ድሂልካ بفلاي لومዝኔ በተዘሎ ናይ ፌስቡክ ናይ ማህበራዊ ሚዲያታትን ካልኦትን بستوسن ملكع ولا يكون الناس رعلنا زلوا يمثل أو جقليو صقيلو بقليلو زدانا جز حساتاتون كم حكي كداقاقم انطلو سلاز تمزلو تكنولوجي تات نما خطخن تقامل لهم يقبع نحنا نتن هزبز تقم قنكعا قالناي كبرتات مشر شار زمزلو ناي زخونه يكون محبرسب كبر 3-4 عامت صنحهم بقليل زناقع يكونن ግን حدا اوانات كوم زبله بفلاي حزن ينايو تبسلا نايت خويناتون ابزللو سنه لبونا نختحاسيو نختغودو قرب قلل زبلل خنتات ايو سلازي كم اكل حزباو مختنا عينت هبلون بزح شع تايم زبلو وسب زبلعو يطنققيو كيمرز تاو كل زخفأ جن تسمعوا متنققي حلينا خاخي يمرز معناته التحساس واخان دحر بزخنا حق كاو بزمسل ملكع تقنا بيرو جن انت سرعي لك حماغي توانا خوسن زلو تمحسبينا سلا زخنا سلازي او ازقبر متقعتي بزتودب ملكعو بناي حفاش من قصاص كن مكتو يزقبا ازي بفلاي كم أولات كعا نبعلنا تررز بالقوام حيزنا نخالقتون نخصانعو خنقبر زلنا ايو سلازي بفلاي حد أبال مرارها ايو تبعي ليز فلت سلازي خمرح يزلو نقدم نبعلو تافتهم زدنا قرو نقرات كند زكال عبيو وفريزني بب معلتو تن ميدياتاتهم او ينتس اميدن زلوها أو 24 ساعات كندي بزعبانا يزاربا تتفلطوي بمحبراوس بجزعس منا قبر كازق برزولو ربرب عبيي ازي مالت نزي اخ بالاشوات تخينا خلت ممارس لن وي فيزيكال قداد دال وي كعتو زلو سوفت وير دامج تغير يون اقولي ايتسرحن سبون كومي تتግራዋይነት እዩ تقند حيل خوين زلو سلازي او زلو ربرب سنة لبوناوي خوينات قفيتهم زلو بزتودب ملكعو كنمكتو خنك إلى النازبلي بخالي وغنون حانتي نزاتي اللام مس محزنات زتتحازي بزتفال عليه ملكع تفلطو نغري متنخار محزنات نمعوات شتوتاتن هزباو مختنان اي زبل ابزي تنطلل ነገር نعاوتنا يكون ودقتنا زوسن وشطاو عقمتاتنا ناي بعلنا متنكاري زخونه يكون حزب خومي
وشتو اندحر وشتنا انتحيلنا عاوتنا ناي قدن يخون او وشت خازل لا تلكا خاخم نغير تخون سلازي كم تغارو زوسننا وشت او عقمتاتنا ايو زبل حدا طلل مرددا نبصح زمدم دم تازي كمودب تتحيز زنبر ايتاب قدمو قند امنتن سي ግን ከዓ بتمكرو بزحلف 6 ዓመት ዝረአናይውን ንሱ ማለት ኩለ መደይ ዓቕምን ተበሪኽካ ከም ሰብውን እኮ እዩ ድሓን ተንከርከር ተይልካ ከመይ ሓዲርካ ዝብለካ ብዙሕ እዩ እንድሕር ወዲቕካ ግን ረጊፅካ ዝሓልፍ እዩ ዝበዝሕ ከም ህዝቢ ከም ሃገራት እንድሕር ኩነታተን በሪኹ ሰማዕያን ይበዝሕ እዩ ካፍቶም ሓየልተ ትሒዙ كمحازو يدلي أبين لو زياتهم ميلو بزعا خفلت يدلي كلتاشان 10 سنة وكلتا صوم نودي ريبورت غابر الكاين ديلو نيرو نترامب يصبي نيرو ريبورت تتقاليلا ريبورت نقبل طفي الله مالتي او كوم زولا عالم زي سمعت نغزع تبلكا ترغم يول سلازي قند وسان نجر وشطاو عام مخايو زبل محازو صبوي ግን ሀገራትን ህዝብታትን ከዓ ብሔራዊ ረብሓታቶም ከረጋግጹ ሁሉ ምሕዝነታት ይፈጥሩ ኣብ ፖለቲካ ኣብ ቁጠባ ኣብ ወታደራዊ ኣብ ዲፕሎማሲያዊ ምሕዝነታት ይፈጥሩ ንውር እዩ እዚ ኣብ ቀዳማይ ኩናት ዓለም ብሓደ ኣላያንስ ፈጢሮም ምስ ካልኦት ኣብ ካልኣይ እውን ዝያዳ ኩሉ ዝግበር ናይ ዓለም ግጥማት እንድሕር ኢኹሞ ወታደራዊ ምሕዝነት ኣለዎ نحن እውን مفتار محزنت نموحاس بهراو رابحة بزبل كسرحلو تابز جمر صنحي زناي محزنت قداي انتاي تغيرو كمودب على ما وخنتات تاي يمثل زبل بدا بديسكاس تغيرو له صحفات قريبه اهغورا وخنتات كتاي يمثل زوانا مبرق افريقيا قرن افريقيا كتاي يمثل كنتاتو تايز نيه اب مبرق افريقيا زدبن من ነገር ከነዓና خمي يقودنا ወይ خمي ክንጥቀመሉ ንኽእል ዝብል አግፋ ሕቢልካ ተደጋገምቲ ዘተታት ተኻይዶም እዮም ንቀደም ታይዝ ንሄ ናይ ዓለምና ሰላልፋ ታያት መስል ዝብል ቦነ እዩ ታአትዩ ይኽብለኩም ደሌ ኣብዚ ኸይዱ እዚ ሓቢሮም ናኽሰርሑ ዝኽእሉ እንመን ኣለው ዝብልውን بتقطعتالي تزتيلي نازي بمن تاي منصر يوم حبيرهم هاخسر حزقلو تذكر ياخم نابنت قداماي منصر ملس نهالو اب غبر رعد مطفا مسكالوت عدتاتو محزنت تفطيرو نير نحنا اجنداي رعد مطفا جن ابزي سلفو خنمنلو زبلون نا امريكا قداماي دليتهم نير حبيركا تسرحلو كنتات كل شعب قوم زبل اليانس يدلي حزي افزح الزيئه اب زني هنا لو كنتات تايز مسل سرعات بالصقنا نزيهم تيطفا اخو ينبرن يلالو نحنا ون تازدمدمنايا صنحتيا ام مقابر سرعات بالصقنا طرح يحلواتنا ندحنتنا كخبر زخل زبل አጥሊልና ለና ግን ካሎት ህዝብታት እውን እንሄቡ ቀደም ኢሉ መሻርክቱ ገይሩዎም ዝነበረ ትግራይን ምጥፋ ምስኡ ምሕዝነት ፈጢሮም ዝነበሩ ዳሓር ግን ዝተገልበጡ ሓይልታት እንሄቡ ኣብ መወዳእታ እውን ናይ ህዝብና ሓለዋትን ድሕንነትን ሓደጋ ስርዓት ብልጽግና ኢሎም ዝደምደሙ ህዝብታት ኣለው ዶ ويون أو كم زبالة أنصار زي تلعلو حيلتات اللودو زبل تنتنات التغيرو وي كونتينيس للسرح الزل ايغن كسا حزب زلو صيت سرعات بلصقنا حادقا هلونا هزونا ايو إيلام زدام دابون قوام زحازون محارال لو كم تفلطوام أو أقوال لو أو كمانت لو أو أرامو لو أو عفار بينشانغول او غامبيلا او صومالي وشت عدي ابزي اتوم تعاطيقم نسرعات زي تيطفانا حلواتنا ينرغاغصن يلام زوسنلو كاب
ኢትዮጵያ ወፃውን ኣብ ኤርትራ ማንያቱ ትኸይድን ፈልጠይና ሱዳን እውን ከጎብጠክን ናይ ሱዳን RSF ኣቢልካ ብምሕጋዝ ያው ተዓዲ ኸጥፋ አይደለሎ ምስ ኮይኑ ናይ ኤርትራ እውን ቀይሕ ባሕሪ ብዝብል ስለዚ ከምዚ ዝበሉ ህዝብታት ከምዚ ዝበሉ ሓይልታት ከም ዘለው ዝቃለሱ ሓይልታት ከም ዘለው ኢና ደምዲምና ንቀደም ብምዃኑ እውን ምስቶም ህዝቦም ካብ ሓደጋ ህልውና ከድሕኑ ከናግፉን ዝቃለሱ ምሕዝነት ምፍጣር ከዓ ኣድላይ እዩ ዝብል ተደምዲሙ ድሓር ምስኣቶም ምሕዝነት ምፍጣር ግድን ይኸውን ማለት እዩ ስለዚ ስርዓት ብልጽግና ከም ህዝቢ ካብ ምድረ ገጽ ከጥፍአኩም እየ እናበለ ኣይ እናበልካ ጫልዳታት እናውፅኻ ዝኽእልካ ክትነብር ኣይትኽእልን ክነጥፎ እዩ ዘለና ፀረ ህዝቢ ዝኾነ ስርዓት እዩ ስለዚ ኣብዚ ዝሕግዙ ኣካላት እውን ወይ እውን ምእንተ ባዕሎም ኢሎም ኣብዚ ዝተዋፈሩ ሲነርጂ ፈጢርካ ክንዲ ዝከኣል ምሕዝነት ፈጢርካ ምዃድ ግድን እዩ ስለዚ ምስቶም ቀንዲ ሓደጋ ህልውናና ስርዓት ብልጽግና ከም ዝኾነ ዝደምደሙ ሓይልታት እቶም ምሕዝነት እዚኣቶም ስኢልካ ብሃበ ተረኽበ እውን ዝፍጠሩ ኣይኮነን ካብ ህዝባውነትና ካብ መትከላዊ እምነትናን ውሕል ጥበብ ናይ ምእካብ ዓቕምታት እውን ቀደም እውን ስርዓት ደርግን ምፍራስ ከምኡ እዩ ተገይሩ እንታይ ሓይልታት ኣለዉ ድሕሪኡ ናይ ሎም እውን ከምኡ ስለዚ ኣብ መቃብር ስርዓት ጀኖሳይዳዊ ብልጽግና ክትብል ተለኻ ኣብዚ ኣብ ምቅባር ዝሕግዘካ ምሕዝነት ምፍጣር ግድነት እዩ ስለዚ ኣብዚ ንጹርነት የድሊ እዩ በዘገባብ እዚ ይኸይዱ ክኸይድ ዘለዎ እውን እናተወሰኸ ክኸይድ ኣለዎ ኣብዚ ኸይዱ እዚ ሚዛን ክንሕዞም ዘለና ተሓሳስባታት ኣለዉ ማለት ተቃሊስካ ኩሉ ሻዕ ናይ ምእማን ከይዲ ንባዕልኻ እውን ግዜ ይወስድ እዩ ንጹርነት ንኽህሉ ምናልባሽ ዝተዛብዑ ራእያታት እነስተውዕሎም ኣለዉ ከም ውድብ ሓደ ክንዲ ዕውትነትና ዝውሰን ኣብ ውሽጥና እዩ ኢልካ ክንዲ ምድምዳም ምናልባሽ ሓደ ግዜ ናይቶም መሓዙት ዓቕሚ ጌርካ ኣይ ገለት ተልያስ ከምዚ ገይሮም ግዛዕ ቀሊል ኢልካ ፋኺስካ ናይ ምርኣይ ወይ እውን ብኣኣቶም ሲግኒፊካንት ልኽንከየለ እዩ ምምሕዛብ ጽቡቕ እዩ ምኽንያቱ መስዋዕትነት ይንከየልካ እዩ ግዜ እውን ይሕፅረልካ እዩ ግን ከዓ ትተኣማመኖ ውሽጥኻ ክኸውን እናተገብኦ ናብ ካሊእ ናይ ምባል ኩነታት ይረአ እዩ በናይቶም መሓዙት ዓቕሚ ንኽንዕወት ጌርካ ምውሳድ ቀንዲ ፍልፍል ዓወትና ውሽጥና እዩ ኣብ ዝብል ኢና ክንሸክል ዘለና ካልኣይ እዚ ከምዚ ዓይነት እተሓሳስባ ብሕዚኡ ንውድቀት እዩ ዝዳርገካ ማለት በዚኦም ኢና ንዕወት እምበር ኣይንዕወትን ማለት ይኸውን ስለዚ ናታቶም ደገፍ የድሊ እዩ ክንዲ ዝከኣል ክንሱ ከሎም ኣለና ናይ ርሑቕን ናይ ቀረባን ግን ከዓ ርእስና ክኢልና እውን ክንምክት ከም እንኽእልን ዳርችኡ ከም እነብፅሐን ክንርዳእ የድሊ እዩ ብኻሊእ ወገን እውን እዞም መሓዙት እዚኣቶም ንኽቕፅልን ከይቕፅሉን እውን ዝወስኖ ውሽጣዊ ጥንካረና እዩ ብገለ እንድሕር ተዳኺምና ራሕሪሖምና ክኸዱ ይኽእሉ እዮም ምንም ቃል ኪዳን የብሉን እኮ ማለት ምእንተ ባዕልኻ ኢልካ ትገብሮ እዩ ምስ ዝጠንከረ ኢኻ ትመሓዞ ኩሉ ሻዕ ስለዚ ሓይል ውሽጣዊ ዓቕምና እንድሕር ተዳኺሙ ማለት ምስ ኢህወደግ ዝኩሉ ብሓደ ዝነበርካ እውን እኮ ከም ነገሩ ኮይኑ ተሪፉ መወዳእቱ ስለዚ ኣብዚ ንኩሉ ዝውስኖ ውሽጣዊ ጥንካረና ከም ዝኾነ ምርዳእ የድሊ እዩ ስለዚ ስርዓት ብልጽግና ክንምክቶ ብሓደ ወገን ዋላ ካልኦት እያሃለዉ መወዳእቱ ክነብፅሖ ኢና ዝብል ሙሉእ ዓርሰ እምነት የድሊ እዩ ብኻሊእ ወገን ግን ብውሕሉል ኣገባብ በኣና ምኽንያት ሸተተት ከይብሉ በታሕዛና ትምሕዝነት እውን ኣጠንኪርካ ምቕጻል ከዓ ከድሊ እዩ ስለዚ ክልቲአን ሚዛነን ሓልየን እየን ክኸዳ ዘለዋን እዞም ተመሓዘውቲ ሓይልታት ይሃልዎ ንስርዓት ብልጽግና ፍጹም ከም ዘይንምብርካኽ ግን ፍሉጥ እዩ ኣብኡ ክነንዳዕድዕ ኣለና ብደንቢ ዋላ በይንትና 2013 እኮ ተሓሊፉ
ማለት ምስ ዓለም ገጢምካ بحيل تجديدو عالم لخصم معنات كفرم استجابر خيدي سلازي أبزناي حزن هنا يوون بينتنا أخلاتنا جنكعة مسرحيو مسوات النتين كيلنا أيو جزء حصر لنا أيو كاو كل العالحة كابزي بتوسخي خلي تقمون اللوت محزنات مالت زوم كومزي زولو جينوسايدرز حدث تقاملو كبان عزوانيو تتخيلهم دربرب زبال خبان عزوان 360 ديجري خبيوم كيف قبلوا خيام زدلي كلتاش عن 10 كم أخو جوري أم فتينا جن بزناي محزنتون كنت تغيلها كم زي يسرع الكون كنت جورات تغيلها زينة مختون عقب من خونك مقبار يكالي سلازي نمت نخار محزنت كنوفر لنا زبل حدا كلها نخن سامع له زلنا آمن نجورا حد عندبتنا يكون كالي بتنقع خنجورا زي جبنا نخين جبر خنجورا زي جبنا خعب وان انت يسرحنا يخيم اللت مسمح زنت تتحزون بزمت كل زي بوحد بناي وعلنا أنا يتحزا قدلت بستفعل عليه الملكوع قلت بزغ الملكوع زي ناي محزنت كيد خيط تعنقف متنقع كدلي جن بعرسة أمان النت واشتخا عريقات دلدلات اللخا تي حسب كايو كابر حقوون كما حزز مسء كغلو يخيلي سلاز تقداميتي صحفتنا متقلال كرمنا افتا خاليت محلافنا نموحاس بهراه اللونا ناندحنتنا مقليا زي بلوم وشتاون دقاون محلقاتات تحليفي اقصع زي عامي كرم عامي قدمي ازنابرا مرير جيزي اينيرو زخانو خاين كله تساجيرو أبزي تبصح الله عبينات ومغيرة يزي وال نسلام كابزل لنا بهجي بزح مسوات النت كفيلنا هنا انت هنا من الباش يخان دخان بزبل مالتي جن كم تزبلنا يو تقطي من نازل لصلاي كاب سرحاتو كام وقال كام فترات حيزو انا ناي سلام زبحال يبلون مالت بتغبار زرقنا يسلا زخدا بخلص حسابون قديم كاتنتو تخلي خاطه تنتينونيو جن ما وقلاو تفطراون بحر يبلون ناي سلام سلازي حز زلو كاين هلو ايو سرح زلو نحنا خا حلواتنا دحنتنا نرغاغيصنا رازر نابزل على براخه نغورو غعزو اينا خنجمر زلنا سلازي كم حزب نخين هلو وسينو زو فرلنا خم زخنا كابتن تانا مرداي كال تغبراو من قصاصاتهم كما يمني كسع زالهم نكو كلها نغير زلا زخنا تطراطر نغير يلان سلازي ابزي مطلال كدليو سلازخنا كم حزبي ام حيال وشطاو طنكارنا بمدهب زغودلنا وشط حصيروان بمملا نموحاسلونا لوعلاونتن تناي موداتا فتح تخون كعز تمالأ مسل عرسو سنن وفر تبقس خنبل يقبا سلاز بهراو خبرتاتنا حدر سواتنا تحنقيتنا انكاب حزباونتنا زمنچو متكلات تجزأت بمهان بهراو لولاونتنان مسر سوساننا نرغاغصلو ساعات حزي سلازي ابز موائل زي كوينا انا كم حزبي قلعا يكون عبي بملؤ ابز اجندا زي يهن مهن زبال زلو بمهانون ام مقابر جنوسايداو سرعت بلصقنا ان الرغاغصو بهراو عوت نوفر نبغس بزبل يتقدماي زتقالل تا خال ايتي كمت زبلكم بحدا خنزت يلانينا خلتيان تناي اواج سلسميتن سسان شدشتن عمل كيتنا حصر زبلا ايو ابزح بوتا بناي فتح اكلات ون نقربنا يو مسينا زخانو خاين جنت بوليتيكاو ترغم سلا زخانه نسا حصر ربي لخم الله اموني نافتن زتتات كناتوينا قلصي يزني هوا صباو تاواج شمو ياو كلهم كم تفلطوا بفلاي باخاتكم درجه زنببكم مون بدن بختلو يخم هلاون دحنتن حزب تግራይ نموحاس زوص
ኣዋጅ እዩ ዝብል ሽሙ ባዕሉ ንጹር እዩ ሉዓላውነት ያው ዝንሄናዮ መዋዕል ይፍለጥ እዩ ምድግጋም ኣየድልዮን 40 ሚእታዊ ግዝኣትና ምሳና የለን ኣብ ታሪክ ትግራይ እዚ ሓደ ክኾን ዘይነበሮ ኮይኑ ዘሎ ግን ከዓ ክዕረ ዘለዎ እዩ ማለት መሬትና ብሓይሊ ወሪሮም ህዝብና እውን ተፈቂዶምሉ ብህይወት ይነብር ተዘይፈቂዶምሉ ተብትሕቲኦም ዘሎ ልዕሊ 1 ሚልዮን ተመዛበለን ይሄና ውሽጢ ዓዲ ናብ ሱዳን ስካሊእ ዝተሰደደን ይሄና ተኻሊእ እውን ዝነብሮ ዘሎ ንቡር ናብራ ኣይኮነን ስለዚ ክዕረ ዘለዎ እዩ እዚ ማለት መንግስትን ህዝብን ትግራይ ባዕሎም ናይ ምክልኻል ተፈጥሮኣዊ መሰል ኣለዎም ስለዚ እዚ ብፖለቲካ መንጽር ትወፍረሉ ኣሎ ብዲፕሎማስያዊ መንጽር ትኸደሉ ጉዳይ ኣሎ በዚ ሕጊ እውን ክድገፍ ዝግብኦ ስለ ዝኾነ እዩ ስለዚ ንሳቶም ናብ ሙሉእ ጽንተት እንተሓሱ ንሕና ከዓ ናብ ብራኸ ዝግበር ጉዕዞ ዓርስና ተኸላኺልና ንባዕልና ድሒና ክንቅጽል ኣለና ካብ ዝብል እዩ ስለዚ ዕላማ ናይቶ ኣዋጅ ህላወ ድሕንነትን ሉዓላውነትን መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ንምውሓስ እዩ ዝርዝር ዝበሉ 5 ዝርዝር ዕላማታት ኣለዎ ሓደ ህላወ ድሕንነትን ሉዓላውነትን ትግራይ ምውሓስ ኣብ ዝግበር ብሄራዊ መኸተ ኩሉ ትግራዋይ ዓቕሙ ዕድሚኡን ጥዕንኡን ኩነታት ሕሉፍ ታሪኹን ወዘተ ግምት እቲኻ ብፍትሓውነት ክሳተፍ ምግባር እያ ተቐንዲ ኣብ ገሊኡ ዕሪ ክድዕነን ረዝረዝ ክሳዕ ዝብል ኣብ ገሊኡ ከዓ ናው ደልደለ ጸኒሑ ድሓር ከዓ ሕሉፍ ተረባሕ ዝኾነሉ ትግራይ ክንፈቅድ የብልናን ከምዚ እናገበርካ ክነቕጽላ ይንኽእልን ስለዚ ብፍትሓዊ ብዝኾነ ክሳተፍ ኣብቲ ቃልሲ ብሕጊ እውን ምድጋፍ እያ ተሓንቲ ዕላማ ተኻለይቲ ኣብ ዝካየድ ብሄራዊ መኸተ በብዓውዱ ሓላፍነት ተዋሂቦም ክሰርሑ ዝኽእሉ ኣካላት ኣለዉ ክጣያሹ ዝግብኦም እቲ ናይ 2 ዓመት ብሰንትራል ኮማንድ እዩ ተመሓዲሩ ትዝክርዎ ኢኹም ስለዚ ሕዚ እውን ማእኸላይ ኮማንድ ሰራዊት ትግራይ ትካል ፋይናንስ ዓፂን ኣሎ ሰልዲ ዝበሃል የለን ስለዚ እንታይ እዩ ዝግበር ስቂልካ ድዩ ዝንበር ወይስ ፍታሕ ከድልዮ እዩ ነዚ ዘናድኸ መን እዩ ትካላዊ ብዝኾነ መልክዑ ባንክታት ኣለዋና መን የመሓደረን ስለዚ ስሩዕ ትካል ፋይናንስ የድሊ እዩ ነዚ ዝገብር በዓል መዚ ትካላት ሚድያ ፍቓድን ዝወሃብ ዝስረዝ በቲ ፀንሐኻ ማእኸል ዓዲ ስለዚ ከምዚ ዝበላ ዘድልያና ግን ዘየለዋ ትካላት በቲ ዝነበረ ሕጊ ክነጣይሽ ኣይንኽእልን በዚ ኣዋጅ እዚ ግን ክነጣይሽ ኣወዳድባታትን ትካላትን ንምጥያሽ ከኽእለና እዩ ተኻልኣይ ዕላማ ኣብዚ ከም ዝበለ ከይዲ እቲ ሳልሳይ ዕላማ ከም ዝበለ ፀላም ተጎልቢብካስ ካሊእስ መዓት ገበናት እዮም ዝስርሑ እቲ ዝሓለፈ እዋን እውን ዘርእየና ንሱ እዩ ስለዚ ገበናት ኣንጻር ህላወን ድሕንነትን ማለት እውን ኣብ ልዕሊ ህላወ ህዝቢ ኣብ ድሕንነቱ ኣብ ሉዓላውነት ኣብ ሰብኣውን ዴሞክራስያውን መሰላት ኣብ ሰላምን ጸጥታን ንኣብነት ንሪኦ ኢና ቅድሚ 2012 ሓደ ወንጀላት ኣይነበረ ነይትብልን ግን እዚ ናይ ሰብ ንሓነቕካ ምቕታል ግዛዕ ድሕሪኡ ዝገነነ እዩ ኣብ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን ኣብ ማሕበራዊ ቁጠባ ኣብ እምነት ኣባሊ ኣብ ታሪክን ዝኣመሰሉ ክፍጸሙ ዝኽእሉ ገበናት እውን በቲ ዝነበረ ሕጊ ክትከላኸሎም መሊእኻ ኣይትኽእልን ስለዚ ብዝምጥን መልክዑ እቲ ተሓሳብ ዝገብሮ ኣብ ሰላም እዋን እናተፈጸመ ክፍጸም ዝኽእል ሳሕቲ ክፍጸም ዝኽእል ሕልፍ ኢሉ እዩ ዝሓስብ እዚ ግን ትዝኒሄናዮ ኩነታት ኣብ ግምት ብዘእተወ ገበናት እንትፍጸሙ ቅድሚ ኩሉ ንምክልኻል ትፍጸሙ ከዓ ተሓተቲ ንምግባር ተሓሳብ ዝገበረ እዩ ትራብዓይ ኣብ ዝካየድ ብሄራዊ መኸተ ኣባላት ፍትሒ ንጹር ተልእኾ ሒዞም ክሰርሑ ምግባር እዩ እዚ ናይ ግዝያዊ ምሕዳር ግዜ ነበረ ናይ ፍትሒ ስርዓትና ርኢናዮ ኢና ኣብተን ቤዚክ ዝበሃላ ነገራት ኣንጻር ብሄራዊ ረብሓ እውን ዝኸደሉ ግዜ ግን ከዓ ተሓታትነት ዘይብሉ ግልጽ ዝነበረ ንኣብነት ናይ ትእምት ትካላት ተጨውየን ናብ ካልእ ንኸዳ ልክዕ ክንዲ ስርዓት ብልጽግና ዝነበረ ናይ ፍትሒ ስርዓት እውን ተዋጊእና እዩ ኩሎም ኣይኮኑን
افتلع الزنبر دحر ونا سلالفهم كيدم سنة كم زوالون تودا دبا لأخو حيزون خيد تاي يخبر زلوا كم زلوا موائل زبل زعواج حد علامي مبل حمشاي أو نور وان زسرحو حقتات أو وداد باتات مس فيدرال زنبرو مالت طمت السارات عفت وان كينات جن مسؤول تقصل زي تخيل معات أبنتات بستفعل عليه ون تفلت وام مالت حزي أبز خمس ولا موائل اندحر عبي جبن فصي ممو بتحقنا مسرت زخنا نجر تفريدو رأس بهر كسر خمس نورو نجرات حزب بيزخا خمس جيرو يمو جنوسايد فصي يمو اللي كانوا أيد غير سلاز ناوزيك الصحاوز بقوم نجرات اللو بفيدرال سرح زنورو عري وان وزي وزتبلس لزنورت حق منقستي أبزي كهلو زلوم نجاراتون على دحر بزرزر كنري أمينة أبز أواج 4 خفلتات يوم زلو كم زخنا 83 عن قصاتون حيزيو ياو رخيب كام من بابو خدليو جن تا بوليتيكاو قنيت مسزازتنا نمرأي سناي مجمري حفشاو دنقاقي تخال أي كفلي صاوعيت من رقاز أحلواتن دحنتم نبيهراو مغتاي مستم متياشو ودار باتات دنقاقة قبنات ونالو دحريو فلي دنقاقتات سبحالو اللو افتح فشاوي دنقاقة نايتا اواج سيامان تاي مالتي علامو حصير رأسي كومتات زولو خم زغانا اواج خكاتو تزلوام نقراتيام علامو هلاوان دحنتن هزو تقراي نموحاس زوص بهراوي اواج بهراوي كلاو منقس تقرايو إلياتو دحري ون زرزر نجارات اللو كأند علامة نايت أواج يغمط أي بعلو تأواج خمس بالكم زرزر زول حد شو عتون يغمطي حدا هزو تقرأي كم هزو نخنبر بوليتيكاو هلون خرج عجز اللو يفل كم حدا عرسنا يمكل خال كلاي جزء واحد النتو كوحس يزعواج يزيوزيو تفنقلتن سدتنيات تجارو نام مربتهم كملسو علامة زجبر أيو أب تحت ورر تزله زبناون حراخ وص استورر مريت ناون كملس زبل زحزي دحريو نايز أواج كالي علامة ملؤ مسل عرس وسانة حزب تجراي كرجاجز مقبار أونيو عم وداتا حزب تجراي نايقود طبعا تنسقات بممكات بخل مدايون صلالي وزر لحدقا نخمكت نخاخ لا يزبل ترجمات زحزر لخف عنقص كلتا دق تبعتيو زبل دق انستيو ونيو قمتات زبل او عنقص سلست الله نا 19 قالات الله مالت ميس انتربريتيشن كي يغالصو زي كونه ترجم نخي وهاوم ابزي اسرح زراداد الله مالتي كالي أبا عنك صار بعته وسن تفصامنت يزبل تفصامنت زأواج بأنصار بوتا جيزين سباتن زجلس دنقاقة إيو زأواج أب تجراي ويكالي كاب تجراي وصاز خنا بوتا ويكالي كبابي ويكالي كاب كالي زي جنت زمزو مال زي جنته بزي يقدس زمزو الخباب بزي يقدس أب العلوز خنا سب أب زأواج استدنقاقة وانين تفصامنت يقون مالت تزفصم سب أب تجراي يهلو كاب تجراي وصاي جن أب تجارو بمننتنا قجلي قلتيف كاتسرع لخون غيلي قجلي ولا بجزء جن تحتى تزجبر أيو كاب تجراي وصاي تفصمون خون غيلي جن بلعل تجارو ندحر كوينو زي بدم بجيرو يزبره راه تجيزيون كم زخنا أواج تابزوز اللوان دحاريو جنكعة زفوليد نتزيب قمة أتيقا كاب كل تشحن 10 سلستن تقمت 24 نتحيزم زفص مقعة اللو سلازي ندحري التمليسكا قد انت تقورام اللو أبزحا كاب ز أواج زوز اللون دحار أون زفص مخون خيليا قجلي أب تبص عمنتهم نبت تجرايز نبرت تجراي طرح أيو قجلي خا مالت حزخ مناي مدى
ኣብ መኸተ ምስትታፍ ዝናይ ምስላፍ ካሊእ ዝብል ዘሎ ሕጊ ኣብ ትግራይ ዝነብር ትግራዋይ እዩ ዝያዳ ክትግበር ዝኽእል ናብ ካሊእ ብሄር ወይ ካሊእ ዜጋ ከም ግድነት ክትዕርፎ ስለ ዘይትኽእል ማለት እዩ እዚ ኣብዚ ኣዋጅ ዝተቐመጠ ቅፅዓት ካብ ካሊእ ሕጊ ዝኸበደ ማለት ክልተ ክስታይ ኣቕሚጡ ኣሎ ሓደ ኣብዚ ዝተገለጸ ቅፅዓቱ ኣብ ካሊእ ሕጊ ጌርካ እንተኸሰስካዮ እንድሕር ቅፅዓቱ ብኡ ዝኸብድ ኮይኑ በቲኣ ጌርካ ክትኸሰ ትኽእል ኢኻ በታ ዝኸበደት ወይ እውን ብካሊእ ሕጊ ኸሲስካዮ ብኣ ቅፅዓታ ቅልል ዝበለት በዚ ዝኸበደት ኮይኑ እውን በዛ ካብ ክልቲአን ናይ ምምራፅ ኦፕሽን እውን ይህብ እዩ ዝኾነ ኮይኑ ግን ትዘለናዮ መዋእለ ግምት እትዩ እታ ዝኸበደት እተቕፅዕ እዩ ናብ ግምት ዘእቱ ዝኣዋጅ እዚ ስለዚ ኣዋጅ እዚ ዝበለፀ ተቕፅዕ ኣይናኣ እያ ብዝብል ማለት ኣንጻር ሃለዋትና ስለ ዝኾነ ጀኖሳይድ ስለ ዝኾነ ብኡ መንፅር እዩ ተቃንዩ ተሰሪሑ ዘሎ ከም ዝበልክዎ ከም መትከል ካብ ዝፀደቐሉ እዋን እዩ ግን ብፍሉይ ካብ ጥቅምቲ 24 ብፍላይ ኣብ ዓንቀጽ 83 ካልኦት ዝተጠቐሰ ነገራት ኣለዋ ክፍሊ ክልተ ብዛዕባ ፃውዒት ናይ ዝመኸተ እዩ ዝገልጽ ሓደ መትከል ዝወስዶ ዝኣዋጅ ዝኾነ ይኹን ትግራዋይ ብሰናይ ፍቓዱ እዩ ዝጋደል ዝብል ብዕሊ እዩ ዝሕዞ ማለት ትግራዋይ ካብ ቀደሙ እቲ ናይ ምግዳል ክብሪ ኣሚንካ ደሊኻ ሓደ ሓደ ሻዕ ዝኽልክሉኻ እውን እናሃለው ብዝኾነ ጣሕ ሒዝካ ከይድካ ጆይን ትገብሮ ከይዲ እዩ እምበር ደፊእኻ ኣገዲድካ ኣይኮነን ዝብል ብቐንዱ ስለዚ ብሰናይ ፍቓዱ ተሰሊፉ ብሄራዊ ግቡኡ ክፈጽም እዩ ዝብል ተሓሳቢ ይገብር ዝኾነ ዕድሚኡ ግን ስቂልካ ንዑ ክፉት ጌርካ ኣሎ ከዓ እንድሕር መዓት በለፀኛ ሃልዩ ኣብ ገሊኡ ጥራሕ ሰለስቲኡ ምዕራፍ ረዝረዝ ክሳዕ ዝብል ከም ኣብ ገሊኡ ግን ክኸውን ኣይኽእልን ስለዚ ዝኾነ ዕድሚኡን ጥዕንኡን ዝፈቐደ ወዲ ትግራይ ህላወ ድሕንነትን ሉዓላውነትን ህዝቢ ትግራይ ንምኽባር ብመንግስቲ ትግራይ ንዝቐርበሉ ፃውዒት ምርግጋፅ ህላወን ድሕንነትን ተቐቢሉ ክሳተፍ ብሄራዊ ግቡእ ኣለዎ ተባሂሉ ግን ተደንጊጉ ኣሎ ግቡኡ እዩ ኣእሚንካ ክትሰዶ ትፍትን ግን ብሕጊ ኣንጻር ሃለዋትናን ኣንጻር ድሕንነትናን ዝተኣወጀ እዩ ስለ ዝኾነ ሰብ ክምክት ግቡኡ እዩ ብሕጊ ተደንገገ እዩ እዚ ደንቢ ክወፀሉ እዩ ምናልባሽ ተወዲኡን ክኸውን ይኽእል እዩ ኩሉ ብፍትሓውነት ክሳተፍን ክምክትን ከም ብሄራዊ ግቡእ ተቐሚጡ ኣሎ ብዛ ኣዋጅ እዚ ተንምጥያሽ ትካላት ዝበልናየን ከምቲ ዓንቶ ዝገለጽክዎ ኣብ ዓንቀጽ 6 ማእኸላይ ኮማንድ ክጥያሽ ምዃኑ ወይ ተጣይሹ ይህሉ ዝኾነ ኮይኑ ግን በዛ ኣዋጅ እዚ ተጣይሹ ዘሎ ሰራዊት ትግራይ እውን ኣፍሉጦ ሂብካዮ በዛ ኣዋጅ እዚ ስርዓት ቁጠባ ገንዘብ ካልኦት ተዛመድቲ ጉዳያት ብላዕለዋይነት ዝመርሕ ትካል ፋይናንስ ማለት ናይ ብሄራዊ ባንክ ተኪኡ ክሰርሕ ዝኽእል ዓይነት ማለት እዩ ብትርጉሙ ዝተረፈ ነገር የለን ማለት በቲ ብዕሊ ንርድኦ ዘለና ኣይ እዚኣ ኸይብሉና እዚኣ እውን እባ እዚኣ ተሪፋ ኣዋሓሊልካ ዝኸውን ነገር የለን እንድሕር ካሸይ ይመፅእን ኢሉ ከልኪሉካ ገንዘብ እንድሕር በኽሱማይት እዋን ናይ ባዕልና ገንዘብ ዝነበረ ህዝቢ እዚ ብወርቂ ብነሓስ ተሰርሐ ሙሉእ ዓለም ሕዚ ገገሊኡ ኣብ ህንዲ እውን ስራሕ ናብ ንቡርና ምምላስ እዩ እምበር ኦደ ኣይኮነን እዚ ንዓና ስለዚኣቶም ዝሰርሕ ግን ውዳበ የድልየና ከም ትግራይ ስለዚ ኣዋጅ እዚ ነዚኣቶም እውን ከከመድላይነቶም ግድን ናብኡ ክእቶ እዩ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ግን ኢፍ ኣኒድ ቢ ግድን እንድሕር ክግበረልይዎ ግን ስቂልካ ኣይትመውትን ክትምክት ኣለካ ናይቲ መኸታ ሓደ ኣካል እዩ ትካላት ሚድያ ሕግን ስርዓትን መሰረት ገይሮም ንክሰርሑ ፍቓድ ዝህብ ዘሕድስ እንታይ ብሮድካስቲንግ እንታይ ዝበሃል ዘሎ ብሃገር ደረጃ ኣውቶሪቲ ዝበሃል ኣሎ ሓቀይ ዶ ስለ ከምኡ ዝበለ ይብልናን ኩለን ኣብዚ ዘለዋ ፍቓደን ሰረዝኩኹን ደለዝኩኹን እናበለ ካብኡ እዩ ዘድልያና ሚድያ ንጣይሸሉ ዘየድልያና ከዓ ንስርዘሉ ነዚ ዝገብር እውን ሓደ ኣካል በዚ ኣዋጅ እዚ ክጠያሽ እዩ ኢሉ እዩ
ስለዚህ ኣብዚ ኣብ ሕገ መንግስትን ካልኦትን ሕግታት ዝተዋህበ ስራሕ ንሓላፍነትን ከም ዘለዎ ኮይኑ ነቶም ኣካላት ፍትሕውን ብዝተዋደደ ዝያዳ ተበጻሕ ብዝኾነን ስሉጥን ዝኾነ ወዳድባ ንኽህልዎም ልኡኾም እውን ሪዲፋይንድ ኸውን ሕገ መንግስት ናይ ትግራይ ኣብ ግምት እትዩ ሪፈር ንገብሮ ናይ ፌደራል ሕገ መንግስት ኣይኮነን ካብኡ ካብ ንፋታሕ ጸኒሕና ኢና ውዕል ፕሪቶሪያ ተራኽበና ነይራ ንሳውን ኣፍሪስዋ ስለዚ ዝገዘአና ሕገ መንግስት ትግራይ እዩ ስለዚ ዝያዳ ስርዓት ማለት ገበናት ንምክልኻል ንምቁጻርን ንምጽራይ ክሲ ዳይነት ህንጸት ንኹሉ ብፍሉይ ትኹረት ንኽምራሕሉ ናይ ይግበአን ከመይ ዝመሓደር መዓዝ ክንደይ ግዜ እዩ ዝወስድ ገለ መለ ዝብሉ ነገራት ስርዓት ብዘሎ ነቲ ኣዋጅ መንፈስ ናይ ህላወን ድሕንነትን ብዝኸውን መልክዑ እውን ተወዳድባን ስራሕን ሓላፍነትን ኣካላት ፍትሒ በዛ ኣዋጅ እዚ ከም ሓደ ዕላማ ተታሒዙ ከም ብሓድሽ ክመዓራረ እዩ ለቐሚጡ ዘሎ ኣብ ክፍሊ 3 ታሕታትነት ገበን ዝብል እዩ እዚ ካብ ዓንቀጽ 8 ክሳብ 63 56 ዓንቀጻት ዝሓዘ እዩ ሰፊሕ ክፍሊ ተኣዋጅ እዚ እዩ ኣብዚ እውን ኣብ ልዕሊ ማለት በበርእስቶም ተቐሚጦም ኣለዉ ንኣብነት ኣብ ልዕሊ ጻውዒት ብሄራዊ መኸተ ዝፍጸም ገበን እንታይ ዓይነት እዩ ዝብል ዘርዚርዎ ኣሎ ጻውዒት ብሄራዊ መኸተ ንዘይምቕባል ወይ ንዘይምስታፍ እምቢተኛ ምዃን ኣብ ዓንቀጽ 8 ከም ሓደ ገበን ተቐሚጡ እዩ ኩሉ ትግራዋይ ግቡእ እዩ ዕድሚኡ ጥዕንኡ ግዝዑ ዝፈቕደሉ ማለት እዩ ኣብዚ ንዘይምስታፍ ብዝተፈላለየ ሜላ ዝፍጸም ምትላላት እውን ተፈላለየ ኣብ ዓንቀጽ 9 ተቐሚጡ ኣሎ በብብርኩ ዝርከብ ኣመራርሓ ኣብ ከይዲ ኣፈጻጽማ ጻውዒት ብሄራዊ መኸተ ኣድልዎ ምፍጻም እንተስ ብቤተሰብ እንተስ ብኻሊእ እንተስ ትገብሮ ድልዎ እውን ሓደ ርእሱ ዝኸኣለ ገበን እዩ ኣብ ዓንቀጽ 16 ጻውዒት ብሄራዊ መኸተ ንኸይፍጸም ብሓሳብ ብገንዘብ ወይ ብተግባር ምሕጋዝ ብዝተፈላለየ ኣይ ብዙሕ ክፍሊ ኮለኒ ንዓብ ገዛ ይደቅስ ሞ ከምዚ ይግበር ወይ ክትስውር ምፍታን ናይ ሓሶት ናይ ሕክምና ወይ ተመሳሳሊ ተግባር ምፍጻም ከይጋደል ብዝተፈላለየ ሜላ ምስራሕ እውን መዝነት ናይቲ ሰብ ብዘየገድስ ብርኪ ትምህርቲ ብዘየገድስ ኣብ ዓንቀጽ 17 ከም ገበን ተቐሚጡ ኣሎ ኣብ ዓንቀጽ 20 እውን ነዚ ብሄራዊ ጻውዒት ዘፍጽሞም መራርሓን ሰራሕተኛታትን ምፍርራሕ ወይ ምዕንቃፍ ወይ ዘይምትሕብባር እውን ገበን እዩ ተርእዮታት ኣለዉ ኣብ ናይ ቅድሚ ሕዚ ምስላፍ ዝነበራ በብዝኸድኦ ዘጋጥመን ነገራት እዚ ርእሱ ዝኸኣለ ገበን እዩ ክብሪ ምግዳል መስዋዕትነትን ምንኣስ እውን ከም ሓደ ምስ ናይ ኣብ ልዕሊ ጻውዒት ብሄራዊ መኸተ ዝፍጸም ገበን ብዝብሉ ኣየንኡ ክንደይ ከም ዘቐጽዕ ብዝብል ተዘርዚሩ ኣሎ ኣብ ልዕሊ ጸጥታን ጥዕናን ሕብረተሰብ ዝፍጸሙ ገበናት እውን ሓደ ብሓደ ተቐሚጦም እዮም ኣብኡ ካብ ጸጥታን ድሕነትን ህዝቢ ክበሃል ማለት ካብ ኣካላት ጸጥታን ምምሕዳርን ዝወሃብ ትእዛዝ ዘይምቕባል ወይ ትእዛዝ ዘይምፍጻም ማለት ኣብ ከምዚ ዝበለ ከም ብቐንዱ እቲ ማሕበረሰብ ናይ ባዕሉ ጸጥታ ባዕሉ ከኽብር ይኽእል እዩ ግን ብሕጊ ዝተደገፈ እውን ደገፍ ስለ ዝደሊ ዝተኸልከለ ዕጥቂ መሓዝን ጥይት ምትኳስን ጥዕናን ጸጥታን ሕብረተሰብ ዝጎድእ ተግባር ምፍጻም ብወረን ብሓሰተኛ ምልክት ሓደጋን ህዝቢ ምርዓድ ዝብሉ ነናይ ባዕሎም ዓንቀጽ ሒዞም ወረ ሓሶት ብምውራይ ንህዝቢ ምልዓል ሓደጋ ዘይምሕባር ምምራዝ ምፍንጃር ኣድማን ዓመፅን ዝብሉ ነናይ ባዕሎም ዓንቀጽ ሒዞም ተቐሚጦም ኣለዉ ኣብ ልዕሊ ሃፍትን ህዝብን መንግስትን ዝብል እውን ከምኡ ብዘይ ፈቃድ ገንዘብ ወይ ንብረት ምእካብ ብዝተፈላለየ መጭበርበርቲ መፅኦሞ ከም ዝበለ ሃፍቲ ህዝብን መንግስትን ብዘይ ኣግባብ ምጥቃምን ምብኻንን ምጥፋእ መንግስታዊ ሰነዳት ኣብ ዓንቀጽ 26 ኣሎ ኣብ ልዕሊ መሰረተ ልምዓት ዝፍጸም ገበን ኣብ ልዕሊ ትካላት ህዝብን መንግስትን ዝፍጸም ገበን
ورا مريت معدن أو هافت تفترو قدات مبصح زولو زي أمون كم جبنات نناي وعلم عنك حزام تقميت أملو أبلع لحق منقستن أو سرعتن زفصام جبنون عنك 36 كم أبنت أبلع لحق منقستن أو سرعتن زفصام جبن يلقميت أملو 37 نتجبر أو نتحق منقستن سلطان تجري معنقف ويمتعنقف ህዝብን መንግስትን ትግራይ ምውጋእ ብዝተፈላለየ ኣገባብ ኣብ ልዕሊ ሉዓላውነት ወይ ግዝኣት ሓድነት ትግራይ ዝፍጸም ገበን ሓድነት ግዝኣት ትግራይ ብምትንካፍ ዝፍጸም ገበን ራዕዲ ተግባር ራዕዲ ብገንዘብ ምሕጋዝ መሳርሒ ውግእ ሒዝካ ምዕማፅን ንውግእ ምልዓለን ዝብሉ ዝርዝር ብዝበለ ተቐሚጦም ኣለዉ جبن كدعات زبلون جبن كدعات سلام التحوار سلالان أو لعل سراوي تجراي زفصم جبنات زبلون تقمي تملو نعم نتابع عن قص إسراح مشتن وتدرع عدك زي مركب كاليون مشتر مبخان بأجواو زي من محللاف نفس ملك طابس حتى اللي هو سلام محبا أسوار أبيد سلام أخو الدق مقبار زل على جبن كدعات عنك 4 كلتن كعا خدعات نبينو 4 3 كدعات إيكونومي مسألة متحبار سللا أبلع لسراويت تجراي قدعات مبصح زو رزوار بزبلو تقميت أملو كالي ون أبلع لي دك سبات في الصوم جبنات بزبلو عنك 4 6 4 7 4 9 5 تزرزير أملو 4 6 جبن جونسايد يولو 4 جبن كوينات 4 9 بدك سبات من الجاد زي حجاو زورن مجواي دك سباتن عنك 5 خاء أجدير كامد فار زول تقميت أملو كتباو جبنات تواهيلهم حدا عنك 10 حدا 30 كلتن 30 سلستن كسا 50 شمونتن نيو عب إيكونوميز جبارو تايم زياتهم حجاو جنزب زي مقبال حرصة شغط مخزان سرعة عداقة من الزباع جنزب حسوت محتم محباء مدحانيت مزوار زي حقاو جنزب عمل رادوز في الصم جبنات زولو تغميت أميم أما ودعتا كالوت جبنات تواهيلهم سسان حدن سسان كلتن سسان سلسان عنك ذات تغميت أميم قبو مقبال محابن بلشوا سرارها متتاون نابنت بب خبابيو أبياتاتو قزع زول لحزي مالت انتي هاوكا زفصم نجار يلا ازي كل شع قبول لا يكونن ابزني هنا يو اوان كعاقن مسمختنا تحيزنا اينا نريو زبلي مسكرنت حصوت مسكر مفررح وي محبال او كفل 4 استفالالو يدنقاقتات اللو مسلو حسنا خما يرقاقز سلطان داينت ابيات فردن تايو محبراو بيت فرد عبيز بلخستاي هو ايو عممون كنت أنا غرب مقبار ونيات مبزحت وأوتات كودا سلازلو سرعات فزاز ما يقباين يقبأنيو أفزاز ما قزعات مسقاقر دنقاقن سرعات التعاقبان مسمع أمزا مرتوعتات استغلكلو تقبارات كنت أيام كيدت تحزات ترطرت تاي مسل مفتاش تخصصتي أو زي اللولو خميجير كأخات ريام قاقليو أو كاب رحق بوتا خلق إليقن كاسيسكا تزقبار كيدخ تحلف مسقاقر دنقاقتاتن وان تفزع من نتزا أواجن زولو إيام تغاتي تمزلو سلازي بدمر كن رئيان تلنا السند عم مقابر جنوسايدا وسرعات بالسقنا يهلو أنا زرقاقز قبلتالو بقاندو عفت مجمريا زرقنا يو هزواو من نقناق ناي هزو من قصقاس بمقبار زفصامو ايام ግን ከዓ بسرعات حقي كدقافو اللوام سلاز نزي رؤس زخاء أواج وزي الله أبزا زد ليلو دنبتات كسعبو ايام بدمر زياتهم يوم نزاتنا ملعلي ايو زيادة قن كم تزبالكوو كلتي او سلاز غنات زاتا زي ام مسارات غيرنا أبزل لعلو ايام زيادة خعامكو كورن موغسن نسوعتنا سلاز الدامزكم نيغني اللي
يعني لنا بروفيسور بتعم بزقرن حينت غريولنا لو just we expected you to do that by the way نا يغني لنا بتعمي زقر مقرار باي بتعمي عبي دوكمنتات يمكن تعبي دوكمنتات كما غيرو معنا بزخون من قدي قريصو هم زقربلنا يورينا لنا مالتي so حزن حز قلص غير وانا لتا نغرات مستغلل لا مسوار بزح غيزه مسله زمايته ثم اب محاور سوسو حتاتون تهزبناون زبلو زلو بسرو تهزبي زبلو زلو قدمي له نحنا نمنتاي خمتنا قدم زنورسي بمرارحه بالعلامه مرارحه باوال بد بقل انداله تحت زي ورد زبلو حتاتون نيرامي كوين ግን فلما تودب نفت ህዝብ ወሲድዎቲ አጀንዳ نفت ህዝብ ምስ ወረዳ ድማ ትህዝቢ كندينا كمز بيجو الصنحة أواج بيجو الصنحة من العال بيجو الصنحة وشتون قاسيلو خمس صنحة تزبنا بقل صرينا هنا والدي so العلة طاول ودب العلة كله تهزب خنديناي ناس مدرخ زي صبح خمسة نوارا بقل صرينا هنا والدي رينا هنا بالصفة اللي جديد بالمدرخات تلفزيونات الرأي يا رمالتي هذه محور سمنا عويز خوانا من العال فتيرو زلو سنديو سلزبت نبيهراو برست زبل مبقس زلو صحفن سندن ميتن هزونا بتعمل لعيل ويركب مالتي إذا بتعملون تعيد سبي زقبر مالتي كاو بزل على كاف تهزونا بزل على اللي علي نعمر حين الترون كنصاص لزلو تهزبنا تي أولون مريح كوينو زوصلوا سايز فتار مالتي لذا أنا صبغ غير بروفيسور سلزارو ناب زرزر كاتو يدلن حزب غطتا ناب حتون ميتن حساباتنا هناتي مو حتو رئيتو زلكم أفتي زغيرو حساب إيد بمصاح نتكسلينا مالتي بعلنا ون أبزي تفتر إنفورميشن مبتان تزين الساتف صبغ يخبر جدال مالتي اتحزي قلت من هذا اللي خونتات نحنا كم هزو خنقصل كم هزوي خنقصل هلاو خلونا انغورو طمرت يكون انغورو منقسقاس زصلالو سبات اندعرها اليوم سلازلوون خالي نوالي كادن اسلالفوم زقير سبات مخانيو قلت زخانه مالتي سلازي تحس تفطير زلا صمدو بانا طرح يكون تفطيرو ወይ ባና ይኮን ተጀሚሩ G7 ዝባልኒ G7 ማለት ጽምዶ ማለት እዩ አካዳሚያ መራር አህመድ ዜናዊ ዝተወሰና ከም ሃውስሪቶን ክላሪፋይ ተንገወሩ ድማ ጽቡቅ ይዝብለዩ ሓደት ፕራክቲካል ዘሎ ናይ ኣብ ትግራይ ዘሎ ሓድነት ተሓድነት ክሪቲካል ነገር እዩ ሰውኡ ላፍት ንቡር ንምምላስ እንሰርሖም ዘለው ስራሕቲ ታዮም ይመስሉ ሞር ከደ ይግበናን አውዚ نعمتهم بلاتفورم كل اللي يقومون بتلمود دينان كيد حزون كراكينج له ديشاز اللو جل له كالي زينا حدا مسيحة تزلف فلا له نسينا تقتي من نازل له سجم نفتح أو زي تعيد حسب زلو ريلي كاوزي بلا على دايما خدنان عسال لأنه زي حسب تزواي كاليتي أفتح عن تو زغربات ناي حق الإعلانات زبل توكلي عندنا بتقرأي براكتيكال كنقولون نقولنا قنتو إنترناشنال زلو جاستيس نيرنا نمزلنا على مسفت حدينها إذا حلفة بتقرأي تفسم نجر من معلات يرغبنكم إذن دنا يقولوا لكم نابزيرون يوصلوا so to diplomacy now ون upgrade مقبار تزل unjustice وناب normality نملاس تأيّل سرح زلهم. أوكي نحنا نتحقنا راقص لنا. تخالي أكل نتحق زي خبرته خوينن كيف تحذف الأكل ولا عند ما. even at international level زي قول زلهم. كم زي تخوينه يسألون عنده زي الحساب لني تناي موداتها أو تناي محزنة سهلة أقداسي. critically a lot of advantage سلوا. أو كقات منازخود بيريرس 1 2 3 تواهيلهم
ተጋጢሞም ድማ ክንፈትሐሉ ንኽእል ሜካኒዝም ዲቫይስ ኮይኑ ድዩ ሪሊ ፖዘቲቭ ጥራሕና ንሓስብ ዘለና ኣብ ማእኸል ምጥናም ከይመፅእ እሺ መጀመሪያ ቀኒለይ ያው ሽሞይ ኣበበ ዝባል ቶም ዝቀረቡ ክልተ ሰነዳት ያው ብዝሓለፈውን ስለተማይጥናሎም ብዝተፈላለየ ሚድያታት ስለንሰምዖም ጽቡቃት እዮም ትእዋኑ ዝምጥኑ እዮም ዝብል እዩ ዘለኒ ትክክል እዩ ህዝቢ ትግራይ ክድሕን ዝኽእል ከምቲ ዝተባሃለ ዘበት ንብሄራዊ ብርሰት ኢልና ተተበጊስና ጥራይ እዩ ካብዚ ሓሊፉ እቲ ናይ ህሉናና እውን ዝረጋገፅ ሕዝቡ ናብዚ ዘሎ ኣባል ውድብ ብርግፅ ስለዚ ተኣባላዊ ዘሎ እውን ህሉና ክረጋገፅ ዝኽእል ኣብቶም ጀኖሳይድ ዝፈፅሙልና ኣካላት መቃብሮም ኣብ መቃብር ክንእትዎም ከለና ብዝብል ቴማ ዝተበለ ትክክል እዩ ስለዚ ብኡ ኢና ክንከይ ዘለና ዝብል እምነት እዩ ዘለኒ ስለዚ ምክንያቱ ካብ ብዝሓለፈ ተጋዳላይ ኣለም ገብረዋህድ እንታይ ብል ነይሩስ ካብ ፒፒ ሰላም ካብ ምርካብስ ካብ ተመን ዝወፅእ እንቁላሊሕ እርግቢት ምርካብ ማለት እዩ ስለዚ ኣነ እውን ከምኡ ኢለ ዝወስዶ ስለዚ ካብ ፒፒ ሰላም ክርከብ እዩ ካብ ብልፅግና ሰላም ክርከብ ኢሉ ካብ ሚልካ ከምሕሳብ ካብ ተመን ርግቢት ክርከብ ኢልካ ምክያድ ይሓይሽ ይመስለን ምክንያቱ 3 ዓመት ፈረቓን ርኢና ኢና ስለዚ 3 ዓመት ፈረቓን ህዝብና እንታይ ይመስል ኣሎ ሕዚ ኢልካ ተሪኢኻ ከዓ ብጣዕሚ ዘሕዝን እዩ ኢልና እኮ ገሌና እውን መንግስቲ ሰራሕተኛ ሕዚ ናብ ምንታይ ከይድና ኣለና ናብ ድኽነት ነንቆልቁል ኣለና ማለት እዩ ሶ እቲ ዝተወሰደ መራእያታት ዝኽየ ዘሎ ትክክል እዩ ብስሩ ህልውናና እውን ከነድሕ እንተኮይና ናይ ህዝቢ ትግራይ ህልውና ከነድሕ እንተኮይና ብዛ ኣንጻር ዝኸይድና እቲ ናብቲ መማርእ ዘይብሉ ክንኣቱ ከለና እዩ ትክክል ዝኸውን ኢለ ዝወስዶ ስለዚ እዚ ኣብ መቃብር ብልፅግና ክኸውን ኣለዎ ዝተባሃለ ኣነ ናቱ ደጋፊ እየ ማለት እዩ እዚ ኢለ ምናልባት ኣብዚ ዝስራዓሉ ኣለዉ በተለይ እዚ ሰነድ እዚ ሞርፅ ምቶን ኩሉ ህዝቢ ትግራይ ግን ብዝበለፀ ከዓ ናብቲ መንእሰይ ዝወረድ እዩ ሶ እቲ መንእሰይ ግን ከመይ ኢና ንረኽቦ ዘለና ዝብል ግን ሕቶ ኣለኒ ስጋብ ጣብያ ስጋብ ቁሸት በቢ መንደርና ስለንሪኦ ማለት እዩ እዚ ዘሎ እውን ከምቲ ዝተባሃለ ኩሉ ከይስለፍ ይኽእል ያው ዕድሚኡን ጥዕንኡ እውን ዝፈቐደሉ እቲ መምርሒ እውን ፈቒዱ ኣሎ ግን ኩላና ከዓ ክንሳተፍ ከም ዘለና ይረአየኒ በብቲ ዓቕምና ኩሉ እምነ ክድሩ ከም ዘለዎ ይርደአኑ ግን ኣብቲ መንእሰይ ብዝበለፀ ከመይና ንወርድ ዘለና ዝብል ግን ኣብኡ ሲልና ኣብቲ ናይ ሓወልቲ ካልኦት ኣብ ካልኦት ዝግበሩ ነገራት ዝሪኦም ነገራት ኣለዉ ንሳቶም ፅቡቃት እዮም ግን ስጋብ ጣብያ ስጋብ ቁሸት ዝኸይድ ከሎ ግን ከመይና ንረድኦ ዘለና እቲ ማሕበረሰብና ከመይ እቲ መንእሰይ ንረኽቦ ዘለና ዝብል ግን ኣነ ይተርፎ እዩ ዝብል ተኣሽሚ ዘለኒ ምክንያቱ ከም ዝበሃል ዘሎ ዋላ ምሕዝነት ፈጢርና እውን ዓወት ንብልፅግና ተንቀብሮ እውን ብድሕሪ ኢኸ ቶምሳና ተሰለፉ ቶምሳና ምሕዝነት ዝፈጠሩ እንታይ ከም ዝፈጥሩ ኣይንፈልጦም እንታይ ክመፅእ ዋሕ ንጎ ዝብል ኣይንፈልጦን ምክንያቱ ክንተኣመን ይብልና ትክክል ብባዕልና ክንተኣመን ኣለና ትክክል እዩ ብውሽጢ ዓቕምና ኢና ክንኣምን ዘለና መጀመርያ ግን ተጓዒዝና ከይድና ምናልባት ተሳኺዕና እውን ብልፅግና ምስ ኣፍረስና እውን ብድሕሪኡ ዝመፁ ሰባት ካልኦት ኣሽሙ ከይህሉ ከመይና ምክንያቱ ሓይል ሰብ ስለዘለየና ማለት እዩ ስለዚ ኣብቲ መንእሰይና ብኸመይ መልክዕ ኢና ካልኦፍቲ ናይ ሚድያ ቁፅርና ገለን ሚድያን ክሰምዐን እውን ብርግፅ ምስማዕ ፅቡቅ ይበሃል ግን ክሰምዐ እውን ትዕግስ ዘወድአካ ኣሎ ኣብ ባዕልና ውሽና ዘለዋ ሚድያት ኣብቲ ሚድያ ኣብቲ ሕጊ ዘቕምጦ ኣሎ ግን ኣነ ይዝንግዕ ደሎ ኢለ ሓስብ ንባዕለይ ስጋ እንታይ ስጋቢና ተኣሽሙ ንኸውን ኣለዎ ሚድያታት ምናልባት ሽሙ ምጥቃስ ኣላ ኢለ ኣይደነው ግን ኣለዋ ኣብ ውሽና ኣብ ባዕልና ኮይና ሕደግ እቲ ኣብ ውጭ ኮይነን ገለ ሰዶ እሱ ምናልባት ምቁፃር እውን ከብር ስለ ዝኽእል ኣብቲ ናይ ግሊ ሚድያ ዘለዋ ግን ገሊኡ ኣረብ ዝተሓዝ ምናልባት ምክክር ተትግበር መጀመርያ ተምሰብ ሚድያ ረኺብካ ናይ ምድራእ ስራሕቲ ካብኡ እውን በቲ ሕጊ ናይ ምድናይ ስራሕቲ ዝግበረሉ ዕድል ተትፍጠር እምበር ጠቓላ ከይትቃለስ ጠቓላ ኣይምልከተካን ዛ ዓይነቱ ተገልቢጡ እውን ገሊኡስ ናብቲ መሪሕ ውድብ ዘሎ ናይ ምግልባጥ ተኣሽሙ ኣሎ ፅቡቅ ተኣሽሙ ላ ሰላም ኢና ንደሊ ዝብልዋ ቋንቋ ባዚ እዚኣ ናይ ብልፅግና እያ ናይ ብልፅግና ፍሬዝያ እዚኣ ናይ ብልፅግና
سندوا حرق يعني إحنا ونتعايش مخنا بلا مالتي سلام من لا يصل كازو اللي مثلنا زخونة تأمر زخونة سب سلام يصلن من أولاد ندعي وي حموم تخوينه وي خع كالي سجم تهليوه بر سلام تصل منياتو كنا بنخيل أب سلام وشتي كاب كينات كاب ورخينات كاب كالوت زركوب نجراس لو زي اللون بتري حسب تجراي سلوت فولتو بزبلت حسب تجراي خع نعلن 5 عمت عمتي 5 اللون مالتي بتلي خع أب شو من تعمت شعات عمت كع عمتي أخون تتكم زلنا خاص لون فولتو جن زيا كم تعانت زبها برقص حق عصي وي جن زخم زنالك شفت سر حزل المرياتات جن أنا بتلي أنت ما نايسانا نقوليون حد زي تقارلتي سوقعو قلمت يخون أب تلفزيون سلامين عند الكم عينتات تعيش تريمو حد زي سواء أم تري زلوا خا أنا بتقرأ خون كن زلوا خيلكاس تحاسوا خون تاتي في التن مالتي سوز زخم زي أمزولو أنا كتلك أصر نقول لهم عدل تتفتر زول تعيش مثل نفط مديانا جن نايم زنقع تعيش مو زلوا خين يسمعني كافتي أو عن طريق تغيشي فتي نايم حزنت تمحزنت مفتار صبوي جن كمين عن رؤية زلنا زول كعا حتى المال من الوقت عن طريق اللي على نيرو تعاقمنا وانتوا هاي اللي برقص يردني عاقمنا يتوساني جناوز نايم ترى سرحت تخيلوا مناتو خاب أبيس ندعي تانا خنصب أنا مناتو لو ما أنتي مسحار صاني حس بحال قوون نسو فرزيس مومنت نزاح الساعة زي تأمر تخيناس خجبراي عجق قيح بحر قيح بحر قيح بحريلو 3 عامت كلت عامت توقع له نالوات صباح زخون نجر حاسات تمصلو مالك بوخ انت آمن هون جن نتيك أرسناون تعاشم خي جورو زخون السيارات نعمت أنا خلنا 5 قتي منا بزول ملقعون نعمل نخور العدل توانا أفتح عمنا 5 الوسينا بروفيسور زقرب كايو كلتي أجندة بتعمل صبغيو صحابي نيرو مستهلو كناتات نا إثيوبيا إلون مستقراي تزقات من نازل بحصيرو كنردع خم عوالات ودب كنردع غيركا يخمو تنكيو قبل من جماريا سلازي نحنا خنمكتينا أما أخل تراكي تفترلنا أيتعنكفنا نتخيلكم حقزنا ندحر زي كيلكم ونبوتاكم حسكم عرفوا زيك نقبرين أنا حسب زلنا خم تقراي هلونا نهلونا حدا قاقاتي منا له برست يقات منا له زيات بالمفكر أنا تتنطينا كلها أو زيات تبلمو تقلالا جن تو زنبر أجندا جن بتعمي سبقيو نخلينا زحقو فيو تو زي تردو أما أخل زلوون قفات ولا تقونا يحق زي كوين جن ولا سايلنت خوينو تنقرات ككاتاتل بسخول اللقناتات مقانو صبغيو زويل حساب لني قني لي سمي جرز جهري بهالك بيرو ساينس تكنولوجين أفتو مغرب بروفيسور زهرو صبغيو نخلون قلت بزقوون غيرهم تقريبا وصل زلو أنا ون كمسجني دلي زلو أنا رأيت جن حد خلت أخذ ضربية تا حنتي أفتح أجندة مرده أنت فتيرنا تعنتو زل على نور سقطات ناي مقفافي ناي مقدادي قال ملي زبحال زمصي مثلا تن أجندة تن ثلاث نتبي لعلاونة مخبار تمازابلتن تفاناقلتن نبوتو مملاس مسر سوسانه بقصالنت بنا حزب دمص مرغغاص بتبل أجندة تتردادينا أنا حنت معلت زحدر من اسي زولي يمسلني هذا صقم زخون زلو أفتح أجندة ينراد أنزلنا تعجندنا نبعلوان بقطتها نفتي قوس المحبر السب عم ممسع ناي مرحنات كفتتلو زين زفطروا بزح نقرات دراماتات يسرح لله تزقرب قبل ما أنا أقرب أجي زحلفوان يعني عد قرات أنا يقول خباب قفال لي لمس قطعن بيسوس لزلو دوي لنير ناي مهللا عديتات زقرمت درق خوينو له تبيلو بي بيت كريستيان بي خابي مهللالو نسق أنا بيرمس تناي مهللا كحد بوتا يمطبط تناي كالي بوتا دما زخون نمصيم قفا خمتي سلازبل من اسي كمزي سلازخون ديتات يو يالوا خمزي يبلالو ايلو دحر بدن بخصم انت لخاتي زولا زلوا تنديتات جن بزعبا ناي كرمتي غداي انزل علا زلوا كندينا يرحيقوم نساتهم نتنبد نغار زخودكم زلو جن مردا يلينا تمحبراو ميديا كافتوانا ميديا نلعلي نقالسن مخلافي هون نقالسن قدميت نموساد عبي تراي حيزو لهزي
أوزي خنرادة لنا حزب تجري زي أنت ترديوا تأجندة أنت تقبلوا كم تقبلوا الرجز أني تفانا على يملسن زبل شح هذا أي سماعون مسر سو سنة نين الرجز زبل أي سماعون أوزي الناس رحنا زسقفنا نقدر كل يقبل عرسنا جن فيد كن كون لنا عرسنا خنوسنون كن كل لنا كيد بحالت أنت قلنا سعبنا ينركب عرسنا ونتها مسواتي تطيق آخر نكفل دلوقتي نحركونا جن أنا خمانة ترفيه مثلاً رينا يقول تشن 10 سلستنكو على الثلاثات تمرح راح تعرفوا 11 ثلاثة إننا بدرجة نستون ولا أنت زي كنا أنا ون نفط نور النفط واثق على أساس يقعد فينا زي مسألة تزيهم زورن بالي عشان نزول طرح واحد يتعرف نيرو أوشتي الرجل هاد تتعيشنا كانتا زي نورنا بتقولني كفل سراويت يكاتيتكو درجة 4-5 تخفل سراويت بحد جنبار 3-4 تخفل سراويت بحد جنبار تهديو انتهي سلز خونا هم بيلو اتا أجندا سلز تقبله يتهزبي اتا أجندا بدن بنتردينا أب أجندا مرد أنت زي سنفنا هزت تجري نزا أمن له نجار كام في الصام ندحري تزبي الهزبي أيقونن كبلونا يخلين إلى أمن كاليجن أبز علم سلام زل منيون تلكم قصر حدا سلام زل بالسجناي أبزي كنت ترى السر بالسجنا سلام زلت سلام كم سؤال كين أتريه ناتم لمعات كم رح زي خل منجستيو حزب خم حدر زي خل منجستيو ناي بالسجنا دليت ببخابي حولنا أقولك قيناتنا ولعها تحدم تحدث حزب النجاج خا من بارت زي كوينو سلام كم ناي لما أنا ترح رأيون سلست عبيت أجندان هذا سجراي زت فأ مزيزو حنتي بافرا كمثال العلوة سلام زد الحيل داي كم بافرا هجبركم إلفتنا يمكر كوميشن كم بجلسكوا يقريب بافرا زبل أب عالم درجة ترسعوا ويزبر زبرسوا نيجيريا زبرستهم تهزي أما خارني تبيا أما خارنا الدرادار أنت بيلتقميت البريزيدنت نبر زت فوق هزبي كاوم أخلت مرتوسينا إنا عيلم زين إحنا خطفونا هزون كم زوسوني يردنا له كلا أجندة بزي تمرز من قصة من حلف ذهابه سرعته يويلو زي كتان مني ملكت كم تكون طفى سبيل نتقرأ لما راح تتقرأ نتقرأ هذا تقرأيني نتذنور سرعة دمسسو تجادلتي نير تراب زي أقبام من الناس عندت فقيدو من ولا كبر سنة يورد نزلو حزب تقرأ أنصار حزب إثيوبيا رابع حزب إثيوبيا حلف حزب سلازغنا تلعال بالأجندة أمسيو سالفيت زمت أدمى بزعم حس يوحنس العلو حس يوحنس أبزمن نقص النوم وجامت يوم تاي كم زجورت فلتي أخومي لم تزاربه زي أنتي مالتيا حزب محران حزب تقرأ تلعال كحنا فدا كفز زحش حنا تفوري الزمن يلن يزبدل كم تزبل حيلي أمباسادر تمس خالي تمس سلام قبلي لك أنا يحسب نايب تسقنا مرجع قطر حدا طورنتي قطر خلت طورنتي قطر ثلاثة طورنتي زي أنا مقبارون بس حد راح يسرح له والتدراو مدلوات يقبر له بوليتيكاو مدلوات يقبر له نا إيكونومي تسقط يفطر له أب حزب تجري نمبركا تطقمني يا زبالة خابز عبيد كساعزنا أسد زقرف أنا قر يلا زي يردا زي محبر سم تليو ياو كم تزب إننا والع أجرس عركيناهم خي أجر جمير ونيون أهم خي دومكم سؤال زعينات كنبل تخينا ببتراش عن حنا مالتي كاب جزانا الناس أنا عن حنا قررت تخينا السلام زبل كدانا قرنا يخلي خوجودي بوجن نساتهم بوجن بالسجنا نسلام زبها البري أي كفتو كابل تشن 10 جميرنا زجور ون مقصات نرأيه كابل تشن 10 جميرهم مجمريا بوليتيكاوي سيرا غيرهم سلطان تركيبهم قصيلهم من حزب تجرين مريح تجرين بمثل لا كاف حزب إثيوبيا نخنصل غيرهم حزب فناقيلهم نبرت وريسهم من إسي شفشفهم بزيوني سكون المسولهم كعنا بينهم كم زي سعود فلتهم نايدقد نايوشتن حيلتها تتأخيبهم شمن تورع ملء بتجرين تايكم سرعوا تفلتوا ويهم نفلتينا من أسيت تدفيرا أديتها تدفيرا من أسيت حانيقهم قدامات تقاطيلو نبرت تزريفو تكالات تنقيلو بزخم جيز قبر حيلي بزفت صمة تكبر دي تناسح هزود قنا ذي عقبك وينيو زي ترف لنو كويس بلزلو لما أنا حد وتقدر تزارو سامي هو أنتم حدا مركنيا
እንኳን ሰቦ እንስሳን ወነን ገድፈንን ዝብል መፈክር ህዝቡን ተማሪኹም ይዛረበሉ ምስክርነት ኢና ተነጊርና እዮም ዘሉ ስለዚህ ዝኸም ዝበለ ሓይሊ ኣነ ንድሕሪት ንቅድሚት እናበልና ግዜ ንህቦ ይመስል ትሻዕ ህዝቢ ረኺብዎ ዘሎ ዕድል ንኣና ክሲሩና እዩ እቲ ናይ ግዜያዊ ምምሕዳር 3 ዓመት ዝፀናሕናሉ ህዝቢ ትግራይ ካብቶም 2 ዓመት ኣብ ኩናት ዝፀናሕናዮ ንላዕሊ ዘኽሰረና ኺሳራ ኮይኑ እዩ ዝረአየና ኣነ ኣተሓሳስባና ክፈላለ ሰራዊትና ናይ ምውጋእ ሞራሉ ክቅንስ መራሕትና ንንባዕሎም ክናኸሱ እዩ ገይሩ እምበር ብግዜያዊ ምምሕዳር 3 ዓመት ሙሉእ ብምቕማጥና ዝረኸብናዮ ረብሓ ፍጹም የለን ሕዚ ኸንተ ኸንፅበ ድሕሪ ህዚ ዝያደ ኾንትሉ እናበልና ነጥፍኦ ግዜ እንተሃልዩ ህዝቢ ከም ህዝቢ ደጊሙ ናይ ሮምያ ዝበሃሉ ከም ናይ ባያፍራ ከም ዘን ካልኦት ዝበሃላ ኣብ ዓለም ዝውግዕሎም ዘሎ ክውግዕልና እንተዘይኮይኑ ናይ ምንባር መሰልና ኢና ነጊሮምና እዮም ንታሪክ እውን 300 ሜትሮ ጉድጓድ ኩዒቱ ከጽንዕ ዝደሊ የጽንዕ ተዘይሎ ተጋሩ ዝበሃል ክህልዎ ይብል ቆልዓ እኳ ክነምህርተልናስ ወያነ እንትበሃልስ በስማ ወለ መንፈስ ቅዱስ ቦሉ ኢሎም ዝቕስቅሱ ካድረታትን ኣመራርሓን ዘለዎ ዓዲ ምዚኦም ብሰላም ክንነብር ንኽእልና ናብ ሰላም ክመጽኡ ይኽእሉ እዮም ኢለ ዝኣምነሉ ወይ ክደናገረሉ ዝኽእል መንገዲ ዘሎ ይመስለኒ ስለዚ ብጥንቃቐ ተዘለ ጉዳይ ምርኣይ የድልዩ ምናልባት ኣፍታ ሕጊ ትሕጊ ምውፃእ ኣብየትም ዓለም ዘሎ ባና ተጀመረ ይኮነን ጸላእትና ይሽርሽርዎ ስለ ዘሎ ተኻሊኡ ይደናገር ስለ ዘሎ እንተዘይኮይኑ ማንም ይኹን ማንም ዓዲ ኣብ ብሄራዊ ህልውና ግዜ ሕጊ ወፂኡ ብሄራዊ ምክልኻል ዘይገብር ዓዲ ኣሎ ኢለ ኣይኣምንን ቀረባ ግዜ እስራኤል ክተት ደይበለትን ክተት ኮይላ ተጠቓ ሓይሊ የለ ግዛዕለ ክተት ኢላ ኣሜሪካ ክተት ኢላ ካልኦት ዓዲ እውን ክተት እየን ዝብላ ኣማና እንትበፅሕ بتم صلاتنا زقانة بوليتيكا سلزلة بتم نحن باندات زجاوح سلزخنا كم زي نور تغيري وقعل له تزقروا خلتي سند ولا تأواجهون ولا نايم ختم قصاص أبي سند نتنايز حلف زنبرة ناي شومن تورحي ناي خاو شومن تورح نلعلم مخته كاو عريو تمكرو سيدو بعمقت فلتتنا مرققا أنت مسريتو زتدالو سندات يوزو الرئيتون حسابن يزلني أوون بزحات حلاف زلاف سلزنورو نتماو زفتور زنورو كفتتات زمل خوينو يو تداليو زو الرئيتون حسابن اللني نافتو أن نعم نقر كأتو كافتا مريح جرحو نداتبقسكو نرأيو زوال حد حساب اللني كالاي استراتيجيكالي كابلا علي كافت استراتيجيك مريحنات كساعة تحتي صباح ناي موداتا ناي سرحتنيا تاتلنا ايو بتغبار نداخونا خنكيد يزعدم تي مدرخات بتغبارس نداخونا خنكيد حفشاو زخونا رئيتات ندهامنا زي كونس بتغبار نداخونا خنكيد ايو زحتنا زلو زويل رئيتون حسابن زل سلازي بزمان سرزينا خنريو زلنا زويل رئيتون حسابن اللني زبت نبيهراو برسات كنورس أيقبنا نياتا سلوغان حقيدو كنورس أيقبنا ناي كلنا أرادة أخوين اللو نعيز ترد أنه مدرخ مالتي خمينا كنورس أيقبنا زولغن نشتي بدنبي أمول مردا خنورس أيقبنا زول ريتوتات اللني تحانتي أما قابر PPEU هلونا نازل راجعت نزا مهلاوسي بزبيلنا إنا نتجبرات وليات حنتي تقمت أزلا وسانة ونزليا مردا ونزليا تبهيلا خمنت واستقمتت سلازي كسا 4 كيلو خيناسي كنواجع إنا تواجئنا نز سرعة سي كنقلبتو إنا ناي سرعة لوتس كهليو هي بمسارتها حسابنا يتازروا مالتيو كابزي توجسنا خسعة نولا زلنا نتسرعة نسوق ساعة نقلبت مسوعة مقصلة كسراتات قال أيو زمان لختنا زلوا سلازي نتيجة عبيس انتت برست نخن كلاخل بمسوعة إنا نرجع جزء يقول سلازلو نزي كنا رجع جزء كلنا ببعقمنا ببنخلون خندالو يجبنا زولي نزخان يكون ريتون نولي ولنا مالتي كل ناس سلام بزي مسوعة سلا زي مسوعة خفيلنا النمصو
ስለዚህ ኣብ ክልል እዚ እንታይ ክህሉ ይኽእል እዩ ንምንታይ ኢና ክሳብ ኣዲስ ኣበባ ንኸይድ ንምንታይ ኢና ከባቢና ጥራሕ ዘይነምልስ ሰላም ከብስሩ ተዓፂድ እዩ ዝብሉ ውዥንብር ዝፈጥሩ ሕቶታት ዝምልዓሎም ኣይቐርን ይለዓሉ እውን እዮም ስለዚ ብመሰረቱ እቲ ሰላም ብተኣምር እንተመፅዮ ይንፀልኦን ሰላም እውን ፀሊእና ይንፈልጥን ብተኣምር እንተመፅዮ ካብ ብልፅግና ሰላም ከም ዘይንረክብ ግን ብግልፂ ተደምዲሙ ዝሓደረ ይመስለኒ ቦታና ጥራሕ ከይንሕዝ እውን ቦታና ጥራሕ ንፅባሐይ ትመፅዩ ንዓና ከለቅቕ እንታይ ዝበሃል ኣብ ዕሾኽያት ተፀግዐት ቆላንቁልስ እንዳነብዐት ትነብር ዝበሃል ማለት እዩ ያውዚ ኣብቲ ናይ 17 ዝነበረ ቃልሲ እውን ወልድያ ክብፅሕ ከሎ ዝተባሃለ ይፍለጥ ስለ ዝኾነ ንምንታይ ከምኡ ከም ዝተገብረ ጭቡጥ ኣብነት መበገሲ ሓሳብ ስለ ዘለና በዚ ደረጃ እዚ ኢና ክንሪኦ ዘለና ዝብል ርእቶን ሓሳብን ኣለኒ ስለዚ እቲ ከይንበርስ እንገብረስ እዚ ኣብ ግምት ዘእተወ እሞ ንዓና ድማ ዝሓወስ ከም ዝኾነ ንሕና ድማ ሰዋና ከም ዝኾንና ጌርና ኢና ክንርዳእን ክንመርሕን ዝግበአና ዝብል ርእቶን ሓሳብን እዩ ዘለኒ እቲ ካልእ ንዝዋጋእ ሓይሊ እንድሕር ሃልዩ ዝዋጋእ ሓይሉ ድፍዑ ከስጥም ትብዓት ክውስኽ ኣህድኡ ከይዛሪ መስርዑ ከይዛሪ ክንምለአሉ ክነተባብዖ ክንድግፎ ዘኽእል ድማ ነቲ ሰራዊትና ብዝጥንክር መንገዲ ክንሰርሕ ድማ ትፅኢት ይግበር ማለት እዩ እንድሕር ከይንበርስ ኮይና ክንዋጋእ እዩ ዘለና ከይንበርስ ስለዚ በዚ ደረጃ እዚ ምርኣይ የድሊ ተቃልሲ ከምቲ ዓንተ ወይ ዝተባሃለ ኣብ ደጀን ክኾን ይኽእል ኣብ ግንባር ይኹን ግን ኩልና በዚ ደረጃ እዚ ተዳሊና ዲና እያ ሕዚ ናብ ባዕልና ነምፃ እያ ኩልና በዛ ደረጃ እዚኣ ኣብ ኣህድኡ ነይሩ ብክብሪ ዝመፀ እውን ናብ ኣህድኡ ንክምለስ ወሲኑ ድዩ ኦርኔል መሊእ ድዩ ብዝተፈላለየ መልክዕ ኩነታት ዘይጠዓሞ ተደናጊፅስ ክኾን ይኽእል ኮኔልስ ክኾን ይኽእል መሊቑ ዝመፀ ክምለስ ወሲኑ ድዩ ዕድሚኡ ንምግዳል ዝፈቐደሉ ዝፈቐደላ ንክጋደል ወሲኑ ድዩ ዝብል በዚ ኢና እቲ ሰራዊትና ክንጠናኽሮ ንኽእል ማለት እዩ ስኢሉ ብፀሎት ብገለመለ ክጠናኸር ኣይኽእልን ስለዚ ሕድሕድ ትካል በዚ ደረጃ እዚ ኣግቢርናን መሪሕናን ዲና ዝብል ምርኣይ እንተንኽእል ፅቡቕ እዩ ዝብል ሓሳብ ኣለ ስለዚ ናብ በዓልትና ኢና ክንወስዶ ዘለና ዝብል እዩ ታራ ርእቶን ታራ ሓሳብን ዘይኮነስ ኣነ እኒኹ ከምዚ ኢለ ከምዚ ኢለ ነይረ ኣብዛ ከምዚኣ ዝበለት ከምዚኣ ክቃልስ እየ ክብል ክኽእል ኣለዎ ዝኾነ ይኹን ሰብ ዝብል ርእቶን ሓሳብን እዩ ዘለኒ ኣብ ዓርሰ ምክልኻል ዝምልከት ክልተ ጫፋት ብጣዕሚ ክእረሙ ዝግብኦም ክልተ ጫፋት ኣለዉ እዮም ሓደ ጫፍ ድሮን ተመፅያ በቃ ተወዲእና ኢና ተስፋ ምቁራፅ ዝመስል ስለዚ ድሮን መከላኸል የብሉ እንዲ መከላኸል እንተዘይሃሊና ዳ እሞ እንታይ ክንከውን በቃ መዋፅኦ የብልናን እዩ እዚ ዓይነቱ ተስፋ ናይ ምቁራፅ ዝመስል ኣብ ድሮን ዘለዎ መለኻኽታን ተስፋ ምቁራፅን ብጣዕሚ ዝለዓለ እዩ ድሮን ናይ ባዕሉ ሓደገኛነት ኣለዎ ይፍለጥ እዩ ይኹን ድማ ብጣዕሚ ዝማዕበላ ዝበሃል ዓድታት ካብ ድሮን ደብዳብ ኣምሊጠን ኣይፈልጣን ካብ ድሮን ደብዳብ ኣምሊጠን ኣይፈልጣን ስለዚ ኣብ እዋን ኩናት ኣብ እዋን ውግእ ድሮናት ሸሊኾን ከዕንዋን ክድብድባን ከም ዝኽእላ ክንርዳእ ክንክእል ኣለና ዝኾነ ይኹን ቴክኖሎጂ ዋላ እንተናዓጥቕ ማለት እዩ ዝኾነ ይኹን ቴክኖሎጂ ዋላ እንተናዓጥቕ ኣብ ዝኾነ ዓለም ድሮን ዝተኸላኸለት 100% የላን ስለዚ ነዚ ከምዚ ዝበለ ሸሊኹ ዝመፅእ ሓደጋ ንምቕናስ ዓርስና ንከላኸለሉ ሜላ ብተግባር ክንሰርሕ ክንክእል ኣለና ብተግባር ሓቂ ደኾን ይኾን ሓሰት ደኾን ይኸውን ዝብል እንዳደመርና እንዳቐነስና ግዜና ክነጥፍእ ኣይግበአናን ድሮን ፀረ ድሮን እንተሃለወ ተዘይሃለወ እውን ሓደጋ ንሱ እዩ እንተሃለወ እውን ምሽላኾ ይተርፍን ስለዚ ብኩሉ መዳይ ውሽጥና ክንመዓራርያ ክንክእል ኣለና ዝብል ስለዚ በዚ ደረጃ እቲ ዝቐረበ ሓሳብ እውን ቅቡል እዩ ንባዕልና እውን በዚ ደረጃ እዚ ክንእዳሎ እዩ ዝግበአና ዝብል ሓሳብ እዩ ዘለኒ እቲ ሕጊ ኣብ እዋን መኸተ ካብ ተግባር ዝረኣናዮ ገሊኡ ይኳሻሕ ገሊኡ ይወርር ገሊኡ ገበን ይፍፅም ገሊኡ ምፀላእ ይተሓባበር
እዚ ብተግባር ናይ 8 ወርሒ መኸተ ዝረኣናየ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣነ ዓንተወይ እውን መበገሲየ ካብቲ ዝሓለፈ መኸተ ትምህርቲ ወሲዱ እዩ ሰነድ ተራእዩ ተዳሊንየ ዝብል ዘለኹ ካብዚ ተወጊሰ እየ ስለዚ ነዚ ዝእርም ኩሉ ትኩረቱ ኣብ መኸተ ክገብር ከባቢኡ ክርኢ ከባቢኡ ፀረ ንባንዳታት ረመፅ ክገብር ዘኽእል ኣብታ ሕዚ ህሉ ኩነታት ናይ ትግራይ ሪሊ ተራዳዲና ዲና ዝብል ሕቶ እዩ ኣብዛ ናይ ሕዚ ዘላ ኩነታት ናይ ትግራይ ተራዳዲና ዲና ተማዛበልትና ዘለዉ ኩነታትስ ይስምዐና ደሎ ኣብ ገዛ ደቅስና ክንሓድር ከለና ይስምዐና ደሎ እቶም ተማዛበልቲ ኣብዘይ ዘለውስ ንሕና ተጋሩ ንበፅሐሎም ኣለና ኣሕዋቶም ንበፅሐሎም ንበፅሒ እንተሃሊና ማለት እዩ ንበፅሐሎም ኣለና እቶም ሱዳን ዘለውሃ እቶም ሱዳን ኮይዶም ብፀሓይን ባህሩርን ብጥሜትን ብስቃይን ዝረግፉ ዘለዉ ህፃውንትኻ ሕራይ እዚኦም እውን ሬላቲቭሊ ኣብኡ እውን ኣርሚ ሰብዓላ ገለላ ዝሓሸ ነገር እውን ክንብል ንኽእል እቶም በብመዓልቱ ዝቕተሉ ዘሎ ፍቲ ውሽጢ 40% መሬት ትግራይ ተገዚኡ ዘሎ ተወሲዱ ኣብ ትሕቲ ፀላእቲ ዘሎ በብመዓልቱ ዝቕተሉ ዘለውኻ ብዛዕባኦም ሓሲብና ንፈልጥ ዶ እንታይ ይኾኑ ኣለዉ ኢልና ሓሲብና ድና ንዛረብ ዘለና ከመይ ይህሉ ኢልና ብስሩ ንሓስብ ዶ ብዙሕ ሰብ ተማዛበልትና ንምምላስ ላዕላውነትና ንምኽባር ይብል ካብኡን ላዕሊ እቲ ብዙሕ ህዝቢ ኣብ ውሽጢ ፀላእ ኮይኑ ከምልጥ ዘይከኣለ በበየ መዓልቱ ዝቕተል ዘሎ በበየ መዓልቱ ትድፈር ዘላ ንልዕሊ 6 ዓመት ኣብ ስቃይ ትነብር ዘላ ሓፍትና ኣላ በብመዓልቱ ዝቕተል ሓውና ኣሎ ትሕቲ ፀላእ ዘሎ ህዝቢ እምበኣይቲ ዝኸፈ ክንጥቀሉ ዘለና ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ሰሓራ ክነውፅስ ንሓስብ ኣለና ዶ ከም ተጋሩ ከም ኣባላት ውድብሲ እዞም ሰባት እዚኣቶም ካብ መንገጋ ፀላእ ንምውፃእ ወሲና ዲና እዩ ሓሲብና ዲና ትጉዝ ነገር ናይ መሬት መንግደፎ ተኡ ዝሳቐ ዘሎ ህዝቢ ኣብዚ ቀረባ ግዜ ናይ ሁማን ራይትስ ዎች ዘውፅኦ ፀብፃብ ነይሩ ብጣዕሚ መሕዘኒ ክተንዎ ይኸፈካ ይትውድኦን ኣብኡ ዝገብርዎም ዘለዉ እዚ ብኢንተርናሽናል ሚድያ ዝወፅስ ባዕልና ከይድና እንታይ ኢና ክንረክብ እንታይ ዓይነት ህዝቢ ኢና ክንረክቡ ብትግርኛ ከይዛረብኩ እዮም ዝብሉ ዶ ከም ገሌላ ትግርኛ ድምፂ ደርፊ ተሰሚዓኮ ተኣሲሮም ኮ እዮም ዝውሰዱ ሰለልቲ ኣብ ግገዝኦም ተገይርሎም ክንደይ ብጣዕሚ ሕማቕ ባርነት ክፉእ ናብራ ዝመርሑ ዘለዉ እቶም ውሽጢ ፀላእ ዘለዉ ህዝቢ መሬቶም ተመንጢሉ ጥሪቶም እናተሓረዳ በበየ መዓልቱ ኣብ ብጣዕሚ ክፉእ ኩነታት ንምውፃእ ከቢድዎም ኣብ ብጣዕሚ ከቢድ ኩነታት ዘለዉ ኣይትመፁልና እንዳበሉ መንእሰይ እውን እንዳሸፈተ እንዳተዋግአ ፍቓዱ ከርተ ዝብለሉ ኩነታት እዩ ዘሎ ስለዚ እዚ ነገር እዚ ብሓቂ ተሰዊጥና ውሽጥና ኣትዩና ዲና ንዛ ንነብር ዘለና ዝብል ነገር ክምለስ ክኽእል ኣሎ እዚኣ ተተመሊሳማ ካልእ ነገር ኩሉ ነገር ቀሊል እዩ እቲ ዘተና ከምቲ ዝረአኹሞ ዕዉት እዩ ነይሩ ካብ መፈለምትኡ እታ ቀንዲ ማእኸል ናይታ ዘተ ህላወን ድሕንነትን ህዝቢ ትግራይ ዝረጋገፅ ማለት ኩሎም ቶም ንደልዮም መሬትና ሉዓላውነትና ዝረጋገፅ ህዝብና ዝምለስ ኣብ ስርዓት ብልፅግና እዩ ማለት ኣብ መቃብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልፅግና እዩ ዝብል እዩ ኣብዚ ሓደ ምርድዳእ ዝሓዝና ይመስለኒ ግን ኦኬ ከምኡ ኢልካ እሞ ብኸመይ ዳ እዩ ማለት ኣብ መቃብሩ እንድሕር ኮይኑ ብኸመይ ይሳለጥ መን እዩ እንታይ ዝገብር ስለዚ ከም ህዝቢ እታ ሓንቲ ኩሉ ነገር ዝውሰን ኣብ ውሽጣዊ ዓቕምና እዩ ዓቕሚ ክንብል ከታይ ማለት እዩ ንፁርነት ናይ ዕላማ ክህሉ ኣለዎ ድልድል ሓድነት ሓፂናዊ ዝኾነ ሓድነት ክህሉ ኣለዎ ኣብቲ ህዝቢ ሓድነት ግን ከምታ ዝተገለጸ ሓንቲ ኩሉ ትግራዋይ ዘበለ ሓደ ይኹን ማለት ኣይኮነን ብደንቢ ገይሩ ገሊፅዎ እዩ ኣብ ብሄራዊ ረብሓታት ህዝቢ ትግራይ እዙይ ንቐፃሊ እውን ዝኸይድ ኮይኑ ብውሕድ ግን ሕዚ ኣብ ሃልዋትን ድሕንነትን ስለዚ እታ ሓንቲ ዝተላዕለት
كمي غيرنا اين حدا نغبرو اخل صعر تغيرو ديو تديس አበባ ዘለው ታውዚ ዝኸዱ ማለት እዩ አዲስ አበባ ብዙሕ ሰብ ኣሎ ብዙሕ ተቀላሳይ ህዝቢ እዩ ዘሎ ስለዚ ተው ዘለ ህዝቢ ልክዕ ከምዝ ኣብ ትግራይ ዘለ ህዝቢ ውህድ ህዝቢ እዩ ኣብ ዕላማታት ቃልሲ ህዝቢ ትግራይ ጸኒዑ ዘለ ህዝቢ እዩ ግን ታውዚ ከይዶም ቶም ንራዳድአሎም ዘለና ባንዳታት ጃሱሳት ንስርዓት ብልጽግና ማለት ካብ ብልጽግና ንላዕሊ ብልጽግና እዮም ኮይኖም ዘለው ዝብል ከራዳድአና ክእለሎ ብውሕድ ከም ኣባላት ካውን ላዕሊ ንሱ ዘይሓስቦ ዘሕስቡ ብዛዕባ ቤት ምክሪ ምፍራስ እኮ ብልጽግና ኣጀንዳ ይነበረን ወናይ ንጻድቃን ኣጀንዳ እኮ እዩ ጠይቅናኩም መሊስና ጠይቅኩምና መሊስና አልኩም እኮ እዩ ዝበለ ስለዚህ ሓድነት ክንብል ተለና ንምንታይ ዕላማ ዘበል ናይ ሓሳብ ለውጦም ጽዮም ተናሲሖም ይቅሬታ ጠይቁ ጆይን ዝገብር ተሊኹም ተዘየለግን ካብ ኣብይን ላዕሊ ዝገደደ ጸላእቱ ዝኾኑ ካብ ኣብይን ላዕሊ ክግደደ ይኽእልን ግን ምስኡ ወይ ጥቃንጥቁ ዝኾኑ ሓደ ሓደ ሻዕ ንስኹም ዘይሓስቡ ይኸውን እውን ይናበሉ ዝውስኽሉ ኣብ ዘለው ለኹነታት ብሽም ትግርኛ ተዛሪቡ ትግራዋይነት ትግራዋይ እዩ ትግራዋይነት ግን አይተላበሰን ትግራዋይነት ማለት ክብርታት ቃልሲ ህዝቢ ትግራይ ምልባስ ማለት እዩ ሓቂ ማለት እዩ ህዝባውነት ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ዝበለ ብውሕድ ከም ኣባላት ከም ዝበለ ሕብዝግዝግ ዝበለ ግዛዕ ክህልወና ትፅቢት ኣይግበርን ማለት ዝከኣል ስራሕ ክስራሕ ኣሎ ክትሸራርፍ ግዛዕ ግን ሓድነት ማለትስ ኩሉ ትግራዋይ ናብ ሓደ ብዝብል መንፈስ ከም ዘይኸውን ይርዳኒ ኣብዚ ኸይዱ እዚ ዓለም ፍትሓዊት ድያ ዝብል ሕቶ መጽዩ ኣይኮነትን ማለት ኣብ ቀደም እውን ፍትሓዊት ኮይና ኣይትፈልጥን ብውሕድ ግን ሰብኣዊ መሰላት ግዛዕ ዝብሉ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ዝተጀመሩ ነገራት ነይሮም ن80 ዓመታት ጸኒሖም እዮም ሳቶም ውን ሃደሽ ድሽ ኢሎም እዮም ሕዚ ዓለም ርእዮተ ዓለም የብላን እዚ እዩ ዝበሃል ተኸተሎ ከም ዝበለ ርእዮተ ዓለም ተዘይኾንካ ዝበሃል የብላን ብሄራዊ ረብሓ እዩ ግን ብቕልጽምካ ዝነበረሉ ዓለም እዩ ዝኒሄ ግሪንላንድ ናተይ ክገብራ እየ ይብለሎ ትራምፕ በቃ ሓይል ኣለኒ ስለዚ ሓይል ትልይኳ ትነብር ተዘየልይኳ የለኻን ግን ቻይናውያን እንታይ ይገብሩ ኣለው ናይ ቀደም ክብርታቶም እናዘከሩ መራሕቲ ኢና ነርና እሞ ናብ ቦታ ናይ ግበአና እዩ ሪሲቪላይዜሽን ኦፍ ቻይና ተሃድሶ እንብሎ ንሕና ማለት እዩ ስለዚ ኣውራ ናብ ንቡር ቦታና ክንምለስ ዝግበአና ንሕና ኢና እቶም ክብርታትና ኣለዎ ቦታኦም ስለዚ ንዓእቶም ሒዝና ታሪክና ዘኪርና ናብ ንቡር ቦታና ክንምልሶ ኣለና ተሃድሶና ክነግህዶ ክንክእል ኣለና ከምኡ ንምግባርን ዘይምግባርን ግን ብውሕድ ክንህሉ ክንክእል ኣለና ንክንህሉ ኣብ ዓለም ተኣማሚና ኣይኮነን ርኢናዮ እኮ ብተግባር ማለት ክልተ ሓሳብ ኣይኮነን ዘይ ከምቲ ዝተባህለ ዝኩሉ እናኾነስ እንታይ እዮም ኮይኑ ዓለም እንታይ ትገብር ዘላ ንብል ነርና ዕላምኦም እዩ ረብሖም እዩ ማለት መዓት ቲዮሪስ እውን ኣለው ክድገፉ ዝኽእሉ እንድሕር ሓደ ኣብ ዓለምና ዘሎ ጸገም ቀንዲ መልዕሊኡ ናይ ሰብ ምብዛሕ እዩ ዝብል ናይ ማልቱዚያን ቲዮሪ ዝድግፍ ኮይኑ ስለዚ ኣብቲ ባዕሉ ተተዋድአሉ እንታይ ኣትይዎ እቲ ሰብ እኳ ባዕሉ ዘይሓሰበ ስለዚ ኣብዚ ሓይልካ ምርካብ በቃ ዝሓልየልካ የለን ባዕልካ ጥራሕ ኢኻ እዚ ማለት ግን ናይ ዲፕሎማሲ ስራሕቲ ይስርሑን ማለት ኣይኮነን ካብ ምኩራት ዲፕሎማሰኛታት ኣለውና ከም ተጋሩ ፍቲ 27 ዓመትን ቅድሚኡ ዝሓለፈ 50 ዓመት ብዙሓት ዲፕሎማሰኛታት ፈርዮም እዮም ከምቲ ኩሉ ሻዕ ዝበሃል ሕዚ እውን ትቐንዲ ዲፕሎማሲ ምንጭ እውን ኣብ ውሽጥኻ ዘለካ ቅልጽም እዩ ተንከርከርተልካ ግድን ከም ዘይትጠፍእ ምስ ፈለጥካ ክመሓዞ እዩ ዝደሊ ስለዚ ዲፕሎማሲ ክስራሕ ኣለዎ ቁጠባና ክዓቢ ኣለዎ ብሰራዊት እውን ፖለቲካና እውን ክዕረ ኣለዎ ብደንቢ ገይሩ እዚኦም ቅልጽም ኮይኖም ሰማዕት ረክብ
ድሕሪኡ ሽዑ እዮም ፋይር ዝመስኮም ትዝበልኒ ኣብቲ መእተው ናይቲ ጽሑፍ እውን ዘውጋዕናዮ ምስ ሃለኻ እዩ ኩሉ እንተስ ዓልካ ክብለካ እንተስ ክጥይቐካ እንተ ተዳኺምካ ግን ዘየለ ወንጀል እናምፀአ እውን ናይ ቅድሚ ክንደይ ዓመት ወንጀል እውን እናመዘዘ ወንጀል ዝበሎ ክኹንነካ እዩ ዝደሊ ስለዚ ኣብዚ ጥሉል ኣራዳድኣ የድልየና እዩ ብዛዕባ ምሕዝነት እውን ተላዒሉ እዩ ኣፍታ ምሕዝነት እውን እታ ቀንዲ ዋና ቀንዲ ዓቕምና ውሽጣዊ ሓይልና እዩ በቃ ክሳዕ መወዳእታ ውሽጣዊ ዓቕምና እዩ ትቐንዲ እዚ ሒዝና ግን ምሕዝነት ከዓ ንቡር እዩ ንሕና ከዓ ዝያዳ የድልየና ሕዚ እዚ ምሕዝነት እዚ መን ኣምፅእዎ ቅድሚ 2013 ዝነበረ ናይ ዓለም ኣሰላልፋን ኣብቲ እዋን ኩናት እናሃለና ዝነበረ ኣሰላልፋን ድሕሪ ውዕል ስምምዕነት ፕሪቶርያ ዝመፀ ኣሰላልፋን በበይንቶም እዮም እዚ ናይ ዓለም ኣሰላልፋ እውን ዝቐየረ ኸይዲ እዩ እንተንጠፍእ ተሰላልፋ ዝያዳ ደልዲሉ በቲ ዝነበረ እዩ ክቕፅል ነይሩ ብቕልፅምና ዘምፃናዮ ናይ ኣሰላልፋ ለውጢ እዩ ምስ ብልፅግና ዝነበሩ ንዓና ሓልዮም ድዮም መፅኦም ኣይኮነን ምእንተ ረብሐኦም ክብሉ ዝመሓዝወካ ምእንተ በዓሉ እዩ ስለዚ መሓዙት ነተኣኻኽብ ኣለና ማእኸል እውን ኮይንና ናይቲ ምሕዝነት ብምንታይ ንዓና እንተየጥፈእ ዘይድቅስ ስርዓት እኒሄት ስርዓት ንሱ ንዕኦም እውን ሓደግኦም እዩ ስለዚ ስርዓት እዚ ኣብ ምጥፋእ ሓቢርና ንስለፍ እዚኣታ ተራኽበና ዘላ ሓቢርና ኣብ ምድምሳስ ጽባሕ ተቐየሩ ኸ እንታይ መፅኡ እዮም ዝቕይሩ ማለት ክሳዕ መወዳእታ ክኸዱ እዮም ዝቕይር የለን ግዛዕ ኢልካ ትምሕሎ ነገር ኣይኮነን ተቐያያሪ እዩ ናይ ዓለም ዲፕሎማሲ ተገላባጥ እዩ ንእሽተይ ኩነታት እውን የዓብይ ለውጢ ተምፅእ ንሰብ ግምት እቲና ንኸይድ ተገማታይ ንገብሮ ድንገት ከይኸውን ታብ መጀመሪኡ ነጽንዖ መናእሰይ ከኸመይ ሒዝኩሞም እኒኹም ኣብዚ ኸይዱ እዚ ጽቡቕ እዩ ዝሰነድ ግን ኣውራ ምስ መናእሰይ ዝብል እዛ ናይ ሕዚ መድረኽ ፍሉይ ተብላ ሰንበት ሙሉእ ትግራይ ከምቲ ዝረእኹሞ ምስ ህዝቢ እዩ ምይይጥ ነይሩ ሶኒ ወይ ሰሉስ ምስ መናእሰይ እዩ ዝደንጎየት ዘካየድናዮ ዓርቢ ነይራ ኣብ ኩሉ ግን ትኸምዚ ብማእኸላይ ኮሚቴ ኸይዱ ዝረኽቦ መንእሰይ ኣሎ ንሱ ግን ዕዩ ሒዙ እዩ ዝኸይድ ናብ ገዝኡ ናብ ጎረቤቱንን ናብ ጣቢኡ ናብ ቁሸቱ ስለዚ ናብ ሙሉእ ትግራይ ሓደ እውን እንተይንዓቕካ ዝያዳ ከዓ እቲ መንእሰይ ዝሓሳብ እዙይ ብደንቢ ይርድኦ እዩ ግን ተወሳኺ ንፅረት ንኽህልዎ ዝሕግዝ እዩ ምስ ሚድያታት ተታሒዙ ዘልዕልኩም ኣሎ ምድንጓይ የለን ዶ ዝብል ትኽክል እዩ ማለት ኣብ ባዕልኻ ኮይኑስ ኣንጻርካ ዝወፍር ሚድያ ተሸኪምካ ዝኽየደሉ እዋን እዩ ጸኒሑ እቲ ናይ ግዜያዊ ምሕዳር ግዜ ካብ ዓቕሚ ንላዕሊ ብዝኾነ ምኽንያታት ሕዚ ግን ዝኸም ዘሎ ኣንጻር መኸተና ዝኾነ ውልቀ ይኹን ጉጅለ ብፍላይ ብሚድያ ዝተሓገዘ ተኣዋጅ ነዚ ንወዱ ከምዚን ብንጹርነት ስለ ዘቐምጦ ናብኡ ክእቶ ኣለዎ ተግባር እዩ ዝተርፍ ግን ከምቲ ኣብቲ ኣዋጅ ብደንቢ ዘቐመጦ ስኢልካ ኣዋጅ ኣውፅአ ኢልካ ተብተብ ኢልካ ናብ ታሕቲ እንተኸይድካ ሓደ ግዜ ትግብረ መልሱን ጽቡቕ ዘይክኸውን ይኽእል እዩ ጽቡቕ ዝኾነ ኣዋጅ ወፅኡ ኣሎ ኣብኡ ከዓ መርድዳእ የድሊ ስለዚ ኣብ ሕድሕዳ እንታይ ማለት እያ እንታይ ማለት ኣይኮነትን ብውሕድ ቅልል ብዝበለ መልክዑ ተቕርቦ ብዝርዝር ከንብብ ዝኽእል እውን ኣብ ጥቕኡ ክህሉ ትደልዮ ትገብሮ ምስታ ምሕዝነት ተተሓዘት ናይ ኤርትራ ዝተላዕለ ነይሩ ሳላ ከም ዝኾነ እያ ኤርትራ ነፃነቶም ዝኣወጁ ብቕልፅሞም እዮም ምንም እዚ ዘጠራጥር የብሉን እቲ ምስ ይወደግ ነበረ ምሕዝነት ኣሳሊጡሎም ዶ ትኽክል ስለዚ ኩሉ ሻዕ ዱልዱል ምሕዝነት ክሳዕ ክንዱ ክሰጋገር ተሎ ንኣብነት ግብኣተ መሬት ስርዓት ብልፅግና ምስ ተፈፀመ ድሕሪኡ እንታይ እዩ ዝኽወን መዓት መማረፅታት ኣለዉ እቲ ሓደ ከምቲ ዝበልኩሞ ብደንቢ ክስርሐሉ ዘለዎን ዝስራሕ ዘሎን ኮይኑ ግን ናይ ስግግር ስርዓት ሓደ ፖሲቢሊቲ እዩ ሽዑ ከዓ ካሊእ እዩ ስለዚ ናብኡ ክትኣቱ ኣለኻ እንታይ ኢኻ ሒዝካ ተኣቱ
كم عقم خاين سون مال سويل كاس لازم تهرجوا يتبلن جن نام معرارخا دحار كم أزس لتلكا خناتات تغينو صبق كالوت من مارز تاتون الله نساتهم بزرزرم بعمقتن ناترا أيام زنيهو ناي يوكرين ناي إسرائيل ناي راشان مبل عسرة ناي إيران مزيو زنيه سلازي عم مبل إسرائيل حدن كفل زبن كم زبلة نابي كمرع ليلهم سبعة تنترو زلو عبي يقينات القاتمو تزعبي خعوانا يقاتمو دلينا يي مثلا كن مكتو قدنيو بوسان معراف مكيتنا يينا مالت كل شعب نبلا تقراي تسعر النبل تعلامهم حيزهم مازم مسعود تمكيتنا يا تايا تعلامهم كم هزو خنصنت زي ابوسان ملكعو تمكيتا تقراي سعيرايا ግን ክንዕወት ኣለና ትግራይ ክትዕወት ኣለዋ ዕላማና ጋህድ ብምግባር ታያ ተዕላማና ተማለአ መሰል ዓርሰ ውሳነ ብምርጋዝ ከምዚ ኢልካ ተፅለ ይትኽእል ግን ታይ ዝኣክል ዓዊልካ ትዛረበ ዘይ ምሕዝነታት እኒሄ ስለዚ ምስኡ ብዘይጣረስ መልክዑ ድላይ ሓቂ ከዓ ትዝክሩ ኢኹም ኣዳነች ኣበበ ዋላት ኢታማጆር ሹም ክግንፀል እኮ ክእል እዮም ሓልዮም ወልዳድዮም ከም ኢሎም ويل نعاول نحن زارهم ما دحريو كم زين ديم زي دا إيلام نخيشوف شوفوناي حقون تا ريل تايم ملتا عاول كات زارو ولا جن حق خعنا سرح خيوت صنع ناي مودة تفتح تمالأ مسل عرسو سنة مرق جاز إيو حزب زوالي خون زي تاي مالت خمس خونن عنا جودي جن نقدم كجبار عزلوان جن بزحات نجارات النهاية وعيا مسعينا بروهيو كان عوتنا زتارات ريفلون نعوت اللو مخنياتون حزباو قال سي مس حزب قطي مستعار حيل نيري يفلطن فتحاو علامه اي وامنغو مهلاون زي مهلاو ايتهالو نخن هلينا اي ابزي جن كسلط زخل اب حصير اوان كنغبر نخل كله بحد لبخو فرتلي نقولنا مع رأي مسئزني هذا حدا جازبل رديت يدلي سلازي زم كمزي زبالو زتتات أو حد النتنا متنخار ناي وعلوم ترجم اللوام حزب تجري وهوديو حدا إيو جن ناي تنكبرتات مشرشار مالت حدا تخون أو حقي مشترات كعكيب كاي أفتون كبرتات كاي جن اندحر حدا مالت حنت حدا عينة إيفنت قالي بخالي حق تحسك حدنت كما سيخلن سلازي تام نولم زلنا بهراو خحدات فصيمهم نأبي قلطفن دأتو ويزخنا وليتن كترن نسوخ عاي قمقم يعقمو يواسن نديه يواسنن سلازي كاون لعلي كبلصقنا لعلي بلصقنا خوينهم سرحو زلو مسؤم حدا نخون إلنا خنوفرين خلن مثل بلصقنا حدا نخون مالس سلازخون بعلم بلصقنا سلازخون بقوم نجارو جن كاب زخون يكون وان لعلي تجراي حد النت نايتجارو زد ليا واننا هنا أبدأ جهالو وشتي دنجرجة تصريح اللي إن مبتان جزيام محدار سلست عمت بمول عقمو بيلينات مديبو حد النت نمزراق بخبابس بنتايس مودعته أجن ناونو ريزم الله سدلله كم تستجلسه دقة زلة تجراي وين تجراي علتها من قصة ناي تجراي كاتاتلي فلتي زيادة خاء بزتود بملكعو كم من قصتي صبق متعررات يوم زلوا سلازي زي مثل نجبر تاو حد نازل إلا نصراتيو تاو كلن لعلي في الله كم أولاد نصر زغنا كنا نبوزل لنا ونبيبنا دحار بب زلنا يو زعلا مازي نمعوات